أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. مانا ئاللا تائالا شۇنداق دەيدۇ: ئەي مۇئمىن بولغان كىشىلەر! سىلەر ئىنپاق قىلىڭلار، سىلەر كەسىپ قىلغان نەرسىنىڭكى ياخشىلىرىدىنچۇ ئىنپاق قىلىڭلار. ۋە يەنە بىز سىلىگە زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىدىنمۇ ئىنپاقچۇ قىلىڭلار. لېكىن مەقسەت قىلماڭلار ناچارنى، شۇ ئىنپاق قىلىنغان مالنىڭكى ئۆزىدىن ناچار مالنى نېمە قىلماڭلار، مەقسەتچۇ قىلماڭلار. ناچارنى بېرىمىز، بەرسەك بولىدۇ دەپ. مانا ئەينى ھالەتتىكى ئىنپاق قىلىسىلەر سىلەر ۋە ئەمەس، سىلەر ئۇنى ئالغۇچى ئەمەس. لېكىن شۇكى بۇ مالنىڭ ئۆزىدە كۆزۈڭنى، ناچار مالنىڭ ئۆزىدە كۆزۈڭنى يۇمساڭلار، ئاندىن كېيىن كەڭرىچىلىك مۇساھەمەت قىلىپ، ئۇ چاغدا قىلسا، ئاندىن كېيىن ئالىسىلەر. بۇنداق بىر مالنىچۇ قىلماڭلار. ئىنپاقچۇ قىلماڭلار. بىلىڭلار شۇنىكى، جەزمەن ئاللا تائالا مانا بايدۇر ھەم مەھمۇدتۇر. يەنى داڭلانغۇچىدۇر. شەيتان سىلىگە كەم نامراتلىقنى ۋەدە قىلىپ بۇيرۇيدۇ. ئۇ شەيتان سىلىنى پەھشا ئىشقىچۇ بۇيرۇيدۇ. ناچار، بېخىللىق قىلىش، پىششىقلىق قىلىش دېگەن ئىسلام دىنىمىزدا سەت دەپ قارالغان ئىشقىچۇ بۇيرۇيدۇ. ئاللا تائالا سىلىنى ئۆز تەرىپىدىن مەغپىرەتكە ۋە پەزلى رەھىمغا ئۇنىڭغا ۋەدىچۇ قىلىدۇ. ئاللا تائالا مانا پەزلى كەڭرىدۇر ھەم ئاللا تائالا مانا ھەر قانداق نەرسىنى مانا بىلگۈچىدۇر. يؤتي الحكمة من يشاء. مانا ئاللا تائالا خالىغان كىشىگە ھېكمەت دېگەن مۇشۇ نېمەتنىچۇ بېرىدۇ. كىمكى ھېكمەتنى، مانا ئاللا كىمگىكى بىر ھېكمەتنى ئۇنى بەرگەن، ئۇ ھېكمەتنى بېرىلگەن بولسا، جەزمەن ئۇ ئادەمگە ناھايىتى بەك جىق ياخشىلىقنى بېرىلگەنچۇ بولىدۇ. وما يذكر إلا أولو الألباب. پەقەت بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەقىل ئىگىلىرى بۇ ئىشنىچۇ ئۇقالايدۇ. بۇنىڭ باشقىلىرى ئۇنى نېمە قىلالمايدۇ؟ ئۇقالمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا يەنە بۇ ئايەتتە، يۇقىرىقى ئايەتنىڭكى ئۆزىدىمۇ يەنە دەرسىمىزدە يەنە مانا ئىنپاق قىلغان، ئاللا يولىدا بىر نەرسىنى خەجلىگەن، بەرگەن، تەسەررۇپ قىلغان، ياردەم قىلغان، مۇشتاق نەرسە بولغان بولسا، ئۇنى قانداق قىلىدۇ، قىلسا قانداق بولىدۇ، پەزىلىتى قانداقچۇ قىلسا، ئۇنىڭ ساۋابىچۇ يوقاپ كېتىدۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلغان، ئۇنىچۇ توختالغان. توختالغاندىن كېيىن ئاللا تائالا يەنە بۇ ئايەتنىڭ ئۆزىدە پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەممىسىگە ئۇنى خىتاب قىلىپ، ئەمدى نېمە قىلىڭلار؟ أنفقوا. سىلەر ئىنپاق قىلىڭلار. يەنى نېمە قىلىڭلار؟ مېلىنىڭ ئۆزىنى بىز ياخشى مالنىڭ ئۆزىدىن بۇنى خەجلەڭلار. ۋە زېمىندىن بىز سىلىگە چىقىرىپ بەرگەن نەرسىدىنمۇ، ئۇنىدىنمۇ بېرىڭلار دەپ ئاللا تائالا قايتا بۇ يەرنىڭكى ئۆزىدە يەنە تەكرارلاپ ما ئايەتنىچۇ دەۋاتىدۇ. ئەمدى يۇقىرىقى ئايەتلەرنىڭ ئۆزىدە بەزى يەرنىڭ ئۆزىدە ئەمرى مۇنداق بولسىمۇ، ئۇ خەۋەر بېرىش جەھەتتىن خەۋەر بېرىپ، مانا ئىنپاق قىلغان ئادەم قانداق بولۇشى كېرەك، ئۇ مالنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك، قانداق يەرگە بېرىش كېرەك، شۇ چاغدا بۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ دېگەنلىكنىڭ ئۈستىدە توختىلىپ، بۇ ئايەتتە ئەمدى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، ئىمانى رەسمىي كۈچلۈك بولۇپ، ئىماندەك، ئىمانى بار كىشىلەرنىڭكى ئۆزىگە خىتابچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى ئىمانى يوق ئادەمگە خىتاب قىلسا مەيلى، ئەمدى ئۇ ئىمانى مېنىڭ يوق دەپ بۇ چاغ قىلمىسا ئۇ مەيلى. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىنپاق قىلىڭلار دەپ بۇيرۇقچۇ قىلىۋاتىدۇ. بۇيرۇق قىلغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدىكى ئەنفىقۇ. مانا بۇ نەپەقە، يۇنفىقۇن، نەپەق ۋە ئىنپاق دېگەن گەپنىڭ ئۆزىدە ئالدىنقى قېتىمدا بىر قانچە يەردە شۇ توختالغان. توختالغاندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىنپاق قىلىڭلار. نېمە قىلىڭلار؟ خەجلەڭلار بۇ نېمىنى، پۇلنىڭ ئۆزىنى ئاللا تائالا سىلەرگە رىزىق قىلىپ بەرگەن بولسا، مانا مۇشۇ تۆۋەندىكى ئىككى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى يەنە توختىتىپ، يىغىپ ئۇنداق قىلىۋالماي، سىلەر ئۇنىچۇ ياخشى يەرگە، ئوبدان يەرگە، بۇنىڭكى ئەڭ يۇقىرى بولغان جىھاد ئورنىغا، جىھاد قىلغان مۇجاھىدلارغا نېمە قىلىڭلار، ئۇنى بېرىپ ئاداچۇ قىلىڭلار دەپ يەنە قايتا بۇنىڭدا بۇيرۇق قىلىپ تەكرارچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى. ئەنفىقۇ دېگەن نېمە بۇ؟ ئەمر. ئەمر بولغاندىكى بۇ ئەمرنىڭ ئۆزى، مانا قۇرئانى كەرىمدە مۇشۇنداق كەلگەن بولسا، بۇنى مەن مۇئمىن دېگەن ئادەمنىڭكى قىلىشى نېمە ئۇ؟ ۋاجىپ بولغان، قەتئىي قىلمىسا بولمايدىغان نېمە ئۇ؟ بۇيرۇق. ئۇنداق بولغاندىكى بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇيرۇق بولغاندىكى بۇ ئۇنى ئىنپاق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. نېمە ئۇ؟ پەرز. ئەمدى بۇ يەردە ئىنپاق قىلىڭلار، يەنى بېرىڭلار، ئۇ نەرسە كېرەكنى ئۆزىنى دېدى. بېرىڭلار دېگەن گەپ. ئىقتىسادىڭلارنى ۋە مال-مۈلكۈڭلارنى ئۇنىچۇ بېرىڭلار دېدى. بېرىڭلار دېگەندىن كېيىن ئەمدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىكى ئەنفىقۇننىڭكى ئۆزى زەككۇ دەپتۇ. زاكىتىنىچۇ بېرىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ يەردىكى مۇراد ئومۇميۈزلۈك ھېلىقى خەير-ئېھسان قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئەمەس. ئۇنىڭكى ئەڭ مۇھىم بولغىنى نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا مانا ئۈچىنچى پەرز دەپ بەكەتلىگەن زاكاتنى شۇ بېرىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ بۇ يەردە ئەنفىقۇنى زەككۇ، يەنى زەككا يۇزەككى تەزكىيەتەن دېگەن چىققان بۇ ئەمرنى كەلتۈرۈپ، زەككۇ دەپ مۇشۇنداقچۇ تەپسىرچۇ قىلىۋاتىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدىكى ئۈچىنچى ئورۇندا تۇرىدىغان پەرزنىڭكى ئۆزى زاكات. مانا مۇشۇ ئايەتتە نېمە بولغان؟ مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە پەرزچۇ بولغان. ئەمدى ئۇنىڭدىن باشقا، يەنە شۇ زاكاتنىڭكى پەرز ئىكەنلىكىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردىچۇ بار. ۋە ئاتۇ زەكا، ۋە ئەقىمۇس سالاتا ۋە ئاتۇ زەكاتە دېگەندەك. ھەم زاكاتنى نېمە قىلىڭ، ئوپئوچۇقچۇ بېرىڭلار، زاكاتنى كەلتۈرۈپ بېرىڭلار دېگەندەك مۇشتاق ئايەتلەرنىڭ ئۆزى بىر قانچە يەردىچۇ بار. 30 نەچچە يەردە ئىشقىلىپ، ئاشۇ ئەتراپتا زاكاتنىڭكى ئۆزىنى بېرىشنىڭ ئۆزىدە مۇشۇ يەردىچۇ بۇيرۇقچۇ قىلدى مۇشتاق. ئەمدى ئۇنىڭدا يەنە بىرسىگە زاكاتنى بەرگەن بولسا، ئۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ دەپ، ئۇ يەردە ئاللا تائالا ئۈندەيدۇ ۋە ئۇ كىشىلەرنىڭ ئۆزىنى قىزىقتۇرىدۇ. ئۇنى جىق مۇكاپات بولىدۇ، مانداق پايدا بولىدۇ، ئانداق پايدا بولىدۇ دەپ. يەنى دېمەك، زاكاتنىڭكى پەرز بولۇشنىڭكى ئۆزى بىر قانچە ئايەتنىڭ ئىچىدىكى ئايەتنىڭ بىرى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، زاكات دېگەن نېمە؟ ئەمدى زاكات دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇ ئەرەبچە گەپ. ئەرەبچە گەپ بولۇپ، ئىسلام دىنى بارلىققا كېلىشىنىڭكى ئالدىدا بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە دەپ ئىشلىتىلىدۇ دېسە، مانا زاكا، زەككا يۇزەككى تەزكىيەتەن ياكى زاكا يەزكۇ دەپ بۇنداق ئىشلەتكەن ۋاقتىدا نېمە بولدى بۇ؟ كۆپەيدى، زىيادە بولدى، تېخىمۇ ئاۋۇدى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ھەم پاكلىدى دېگەن نېمىدە مەنىدىچۇ كېلىدۇ. مەنىدە كەلگەندىكى شەرئىي، بۇنىڭكى لۇغەت مەنىسى ئۇ ئەرەب تىلىنىڭكى ئەسلى تىل بولۇش ئېتىبارى بىلەن ئىشلىتىۋاتقان، ئەمما بۇنى شەرئىي مەنىگە يۆتكەپ ئەكەلدى. شەرئىي مەنە بولغان ئۈچىنچى خىل ئىبادەت بولغان پەرز بىر ئەمەللەرنىڭ ئۆزىگە بۇنى دەپ ئەكەلدى، ئۇنىڭغا يۆتكەپ ئەكېلىپ، ئۇنى شەرئىي مەنىسى بولغان بولدى. شەرئىي مەنىسى نېمە بولغاندىن كېيىن ئۇنى زاكات دەيدىغان بولدۇق. ئۇ زاكات دېگەندىكى زەكا يۇزكى تەزكىيەتەن، زاكاتەن دېگەن زەككا يۇزەككىدىن بولغان، مۇتەئەددى بولغان، سۇلاسى مەزىدتىن بولغان، ئاشۇ پېئىلدىنچۇ چىققان بىر ئىسىم، مەسدەر بولغان بولدى. كېيىن ئاندىكى بۇنى تەزكىيەدىن چىققان بۇ نېمە بۇ؟ بۇ بىر ئىسىم دەپ ئاندىكى بۇنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى زاكات دەپچۇ ئاتالدى. زاكات ھەم شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسىنىڭ ئۆزىدە زاكات دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىز ئەنە فىقھىي كىتابلاردا ۋە يەردە ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن شەرئىي مەنىسىنىڭ ئۆزىدە زاكات دېگەن، مانا بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى بالاغەتكە يەتكەندىن كېيىن، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ھەر قانداق بىر ئادەم، مانا ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئەقىل ھوشى جايىدا بىر مۇسۇلمانكەن، بالاغەتكە يېتىپتۇ، ئۇ بىر يېتىپتۇ. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا مەلۇم دەرىجىدە ئىسلام دىنىمىزدا بەكەتكەن مانا بىر ئۆلچەملىك بىر مال بار. ئۇ مالنىڭ ئۆزىكى، يەنى نېمە زاكات بېرىشكە ئۆلچەم، زاكات بېرىشكە يېتىدىغان ئاش مالنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز، ئۇنى زاكات بېرىشكە يەتكەن بىر ئۆلچەم قىلىپ بەكەتكەن بىر مىقدار ئۆلچەم بار. ئۇ نېمە؟ نىساب. نىسابنىڭ ئۆزىگە نېمە بوپتۇ؟ ئۇ ئادەم ئىگە بوپتۇ. ئىگە بوپتۇكى، يەنى نىسابنىڭ ئۆزىگە رەسمىي مۈلۈك دەرىجىدە ئۆزىنىڭكى مۈلكى دېگەن شەرئىي يول بىلەن تاپقان، ئۇنىڭدا ھېچقانداق ۋاقتىدا بۇلاپ ياكى غەيرىي ھارام يولدىچۇ ئەمەس. مانا ھالال مال بولغان، ھالال يولدا تاپقان مۇشۇنداق بىر نەرسىگە ئىگە بولالايدۇ ئۇ مۆمىن. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق ئۇ مالنىڭ ئۆزى نىسابقا يېتىپتىكى، يەنى بىر ئۆلچەمنىڭ ئۆزىگە، يەنى زاكاتنىڭكى ئۆزى، مانا ئالتۇندا نېمە؟ 20 مىسقال ئالتۇن، يەنى 85 گرام ئالتۇنغا. ئۇنىڭدىن كېيىن، بۇ ھېلىقى، كۈمۈشكە كەلسەك، ئۇ چاغدا 200 دىرھەم. ۋە زېمىندىن چىقىدىغان نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنىڭدا مەيلى جىق بولامدۇ، ئاز بولامدۇ، ئۇنىڭدا قەتئىي ئۇ جىق بولامدۇ، ھەممە نەرسىگە ئۇنىڭغا قارىتا زاكات بېرىش، يەنى ئۆشۈر بېرىش نېمە ئۇ؟ مانا ۋاجىپ. تىجارەت ماللىرىدا بولغان بولسىمۇ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ يەنە نېمە، 20 مىسقال ئالتۇنغا، يەنى 85 گرام ئالتۇنغا ئىگە بولغان مۇشۇنداق پۇل بولغان بولسا، ئۇ ئىگە بولغان نەرسە ئۇ ئادەم ئۆزىنىڭ ھاجىتى ئەسلىدىن چىقىپ، قەرز بولمىغان ھالەتتە، ئۆزىنىڭكى خاس، خالىس مال بولغان ھالەتتە مۇشۇنداق نىسابقا ئىگە بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىگە يىلدا بىر قاتار بېرىلىدىغان، مانا، 102.5% نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. 2.5%. جىقچۇ ئەمەس. ھازىر دۇنيادىكىدەك ھەر ئايدا بىر قېتىم 30%، 18%، 10%، 18، 20، 30 دەك بۇنداق بىر باج ئالىدىغان ئۇنداق نېمىچۇ يوق. پەقەت يىلدا بىر قاتار 2.5% بېرىسىز. بۇ نېمە؟ بۇ 2.5% بولغان بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «أنفقوا وآتوا الزكاة» دېگەن، ئاش زاكاتنى بېرىڭ دېگەن نەرسە ئاش 102.5% بۇ نېمە بولغان بولىدۇ؟ زاكاتچۇ بولغان بولىدۇ. بۇ زاكاتنىڭكى ئۆزى، بۇ ئاللا تائالا دەپ كۆرسەتكەن سەككىز يەردىكى ئورۇندىكى كىشىلەرنىڭ نېمىسى ئۇ؟ ھەققى. نېمىسى ھەققى؟ شۇڭا بۇنىڭكى ئۆزىگە بىر ئادەم ئىنكار قىلسا ياكى مېنىڭ ئەمەس، مېنىڭكى بۇ دەپ ئاشۇنداق رەسمىي بىلىپ تۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئېغىر دەرىجە گۇناھ بولۇپ دىندىنچۇ چىقىدىغان گەپ. مانا بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى زاكاتچۇ دەيمىز. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدىكى بىر مۆمىن مۇسۇلمان بولۇپ، مانا بالاغەت يەتكەندىن كېيىن مۇشۇنداق شەرتكە ئاساسەن تېپىلغان بولسا، شۇ زاكاتنى نېمە قىلىڭلار؟ بېرىڭلار دېگەن ئاشۇ پەرزنىڭ ئۆزى مانا مۇشۇ ئايەتتە نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. خوش. ئەمدى بۇ «أنفقوا» دېگەن گەپنىڭ ئۆزى زاكات بېرىڭلار دېدى. زاكات بېرىڭلار دېگەندىن كېيىن يۇقىرىدا بىز دېيىلگەن شۇ ئۆلچەمنىڭ ئۆزىنى زاكاتنى 102.5% بېرەمسىز، 8%مۇ يا ھەممىسىمۇ ياكى يېرىمىنى ئۇ يوق. بۇنىڭكى قانچىلىك ئىكەنلىكىنى بېرىشنىڭكى ئۆزىنى نېمىدە بەركەتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۈننىتىدە، ئۆزىنىڭكى سۆزىدىچۇ بەكەتتى. قانداق قىلدى ئەنە؟ ئاشۇنداق شەرت تېپىلغان ۋاقتىدا 102.5%نى بەرسىڭىز، ئاش قۇرئاندىكى ئاللانىڭكى «أنفقوا» دېگەن ئاش ئەمرىنى رەسمىي ئىجرا قىلغان بولىسىز، دەپ نېمە قىلدى؟ ئۇنى بايان قىلىپ، ئۇنى شۇ بەكەتتى. ئەگەر بىر ئادەم قوپۇپ، مەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىنى ئوقۇپ، زاكات بېرىڭلار، مەن ئىنپاق قىلىڭلار، بۇ ئەمر قىلمىسا بولمايدۇ دېسە، بۇنى نېمىدۇ، قانچىلىك بېرىدىغانمىز، نېمىدۇ دەپ ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاللانىڭكى مۇرادىنى ئۇنى ئۇقمىغاندىن كېيىن ئۇنى ھېچقانداق بىر ئادەم ئۇقمايدۇ. شۇڭا ھەدىسنىڭكى ئۆزى، سۈننەتنىڭكى ئۆزىنى، قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى، ئەمەلىي رېئال دۇنياسىدىكى بۇ نېمىسى ئۇ، بۇ ئىجرائاتى دەپ مۇشۇنداق بەكىتىشلىك سەۋەبچۇ شۇ. ئەمدى زاكىتىڭنى بېرىڭلار، نېمە دېگەن دېسە، ئانداق بىر نېمەسىنىڭكى ياخشىلىرىدىكى كەسىپ قىلدىڭ سىلەر، ئۇ نېمە ئۇ؟ كەسىپ قىلغان نەرسە نېمە؟ مال. يەنى كەسىپ قىلغان نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئىچىدىكى ياخشى نەرسىنى بېرىڭلار. يەنى دېمەك، ئىنسانلارنىڭ ئۆزى كەسىپ قىلىش ئارقىلىق ھەم ياخشى، ھەم ھارام، پاسكىنا بولغان نەرسىگە نېمە بولىدىكەن؟ ئىگىچۇ بولىدىكەن. ئىگە بولغاندىن كېيىن ئۇ چاغدا پاسكىنا بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇنىڭغا، ئۇنىڭ ئۈچۈن ئىنپاق قىلساڭلار بولمايدۇ. يەنى ئۇنى بەرمەسە پەقەت پاكىز بولغان، تەييىب بولغان نەرسىدىنچۇ نېمە قىلسا ئۇنىڭدىن بېرىسىلەر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ شەرئىي تەرەپتىن كۆرسەتكەن شۇ كۆرسەتكەن يول ئارقىلىق ئۇ ئادەم تىجارەت قىپتۇ، ئىشلەپتۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە مەلۇم دەرىجىدە نىساب يەتكەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئۆزىدىن 2,5 پىرسەنتچۇ بېرىڭلار دەيدۇ. ئەگەر ئۇ تېپىلغان، كەسىپ قىلىپ تېپىلغان نەرسىنىڭ ئۆزى ھارام بولسا، چۈنكى ھارام دېگەن گەپ، ئۇ بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى ئۇ مۈلۈكچۇ ئەمەس. ئۇ ھارامدىن، ھارام يول ئارقىلىق ھارام بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى تېپىپ قالغان بولسا، ياكى ھارام يولدىن ئۇ ئادەم يالغان گەپ قىلىپ، ئالداپ، مۇشۇنداق خەقنى گۆللەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىپتۇ؟ مۇسۇلمانلارنىڭ زەرىرىگە ئۇ سېتىش ئارقىلىق، ئۇنى بىر ئىشنى قىلىش ئارقىلىق يا خىيانەت ياكى نىفاق، كاپىرلارغا ئىشلەپ، مانا مۇشۇنداق قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا ئوغرىلاپتۇ، يا ۋەزى تۇماپتۇ دېگەندەك، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى بۇ نېمىسى، بۇ مالنىڭ ئۆزىچۇ نېمە ئەمەس ئۇ، ئۇ ئادەمنىڭ مالى ئەمەس. بۇ نېمە؟ ھارام مال. ھارام مال بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئۇقۇپ، رەسمىي تۆۋە قىلماقچى بولسا، ئۇ مالنى ئۆزى نەدىن ئالدى؟ كىمدىن بولدى؟ كىمدىن يالغان گەپ قىلىپ، ۋەزى تۇتماي، ساختىكارلىق قىلىپ ئالدى؟ مانا بىر قانداق قىلىپ مۇشۇ ھارام يول ئارقىلىق تاپتى ياكى ھارام نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سېتىپتۇ، ھاراق ياكى توڭگۇزنى، ئۇ چاغدا بۇ ئادەم تۆۋە قىلماقچى، ئۇنى ئاندىن بېرىۋاتىدۇ. بېرىپ، ئۇنى ساۋابنى كۈتمەي، ئۇنى باشقا بىر غېرىب مىسكىن يا باشقا يەرنىڭ ئۆزىگە ساۋاب كۈتمەي بېرىۋېتىپ، ئاندىن كېيىن قالغىنى ھالال يولدىن تاپقان پۇلنى ئۆزىنى ئاندىن كېيىن بۇنىچۇ زاكاتنىچۇ بېرىدىغان گەپ. ئۇ ھالال ھارام يولدىن تاپقان مالنىڭكى ئۆزى، ئۇ ئادەم گەدىنىگە، ئۇ بىزنىڭكى دىنىمىزنىڭ نەزىرىدە بۇنى نېمە دېمەيمىز، ئۇنى ئۇ ئادەمنىڭكى مېلى ھەم مال دېمەيمىز. چۈنكى ھارام بولغان نەرسە بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن مالچۇ ئەمەس. پۇل مالچۇ ئەمەس. ئۇنداق كېيىن شۇ كەسىپ قىلىپ ئىشلەپ تاپقان، يا تىجارەت ياكى نېمە قىپتۇ، ئىشلەپتۇ. مەيلى ئىشلەشنىڭكى ئەمگەك قىلىش ئارقىلىق تاپقان بولسا، كەسىپ قىلىپ، مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن، پاكىز نەرسىنىڭكى ئۆزىدىن مىن تەبيىز. بەزى بىرىڭلىكى 2,5 پىرسەنتنىچۇ بېرىڭلار دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالار بۇ يەردە ئىمام سۇيۇتى بۇ يەردە زەككۇ دېسىمۇ بۇ ئام. نېمە ئۇ؟ ئام. ئۇچاندىن مانا كەسىپ قىلىپ تاپقان نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن بولغان پاكىز نەرسىنى شۇ بېرىڭلار. شۇنىڭ ئىچىدە پاكىز نەرسىنى قىلىڭلار، بېرىڭلار. مەيلى زاكات بولسۇن، مەيلى نورمال خەير ئېھسان بولسۇن، مەيلى مۇستەھەپ دەرىجىلىك بۇنداق بىر نەرسە كېرەك بولسۇن، زادى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنى بەرمىسە بولمايدىغان ھالەت كەلگەن ۋاقتىدا، مانا زاكاتنى ئۇ بېرىسىز. ئۇنىڭدىن باشقا نەرسە زاكات بەردىم مەن قالاپ دەپ قالاپ تۇرماي. رەسمىي ئىسلامنىڭكى تەرەققىياتى ۋە مۇسۇلمانلارنىڭكى مانا ئوبدان بولۇشى ئۈچۈن، ئىلا كەلىمەتىللا ئۈچۈن ئاشۇنداق بىر لازىم بولىدىغان نەرسە ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتىدا، سىز ئۇنى مەن زاكىتى بېرىۋەتتىم، ئەمدى بۇ قالغان نەرسە بەرسەم، بەرمىسەم ئۆزى نېمىدۇ بۇ؟ بۇ ئوخشاش. بەرمىسەممۇ بولىدۇ دېمەي، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسا شۇ خەير ئېھسان بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇ چاغدا ئېھتىياج بولغاندىكىن، سىزنىڭكى شۇ بەرگەن پۇلىڭىز ئارقىلىق ئۇنى قۇتۇلدۇرۇش، ئۇنى ئوبدان يەرگە ئەكېلىش، ياخشىلاش دېگەن يەرگە بۇ موھتاج بولۇپ قالغان، زۆرۈر بولۇپ قالغان بەرمىسىڭىز شۇ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ يەردە بۇنداقچۇ قارايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ زاكىتىنى بەرگەن نەرسىنىڭكى يەنە بىرسى نېمىدىن بېرىڭلار؟ بىز سىلى ئۈچۈن زېمىندىن چىقىرىپ بەرگەن بىر نەرسە بار. يەنى بىز زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىنىڭكى ئۇنىڭمۇ پاكىزىنىچۇ، ئوبدىنىچۇ بېرىڭلار. نېمە؟ زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇنىڭ ئىچىدە پاكىزلىرى بار، ئىنسانىيەتكە پايدىلىق ھەم زەرەر بولغان نەرسىچۇ بار. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئىچىدىن پاكىز نەرسە بولغان، ئۇنىڭغا ھالال بولغان، پايدىلىق بولغان نەرسە كېرەكچۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىمام سۇيۇتى تەييىبات دەپ تەقدىر قىلدى. يەنى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ يەنە ھالال بولغان، پاكىز بولغان مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنىچۇ سىلى نېمە قىلىڭلار؟ ئۇنىڭدىنمۇ يەنە زاكىتىنىچۇ بېرىڭلار. يەنى نېمە دەيدۇ؟ زېمىننىڭ ئىچىدىن چىققان، مەيلى چىقىشنىڭ ئۆزى، ئۇ ئادەم بۇ ئام. مەيلى زېمىندىن قانداق بىر نەرسە چىققان بولسا، ئوت ياش بولامدۇ، مەيلى نېمە بولامدۇ، قانداق بولغان بولسا بۇنى بېرىڭلار دېگەن بۇ ئام بولىدۇ. لېكىن بۇ چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى زاكىتى بېرىڭ دەپ خاسلاشتۇرۇشتا بۇ ئامنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىس ۋە سۈننىتى ئارقىلىق يەردىن چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمىدىن بېرىلىدۇ؟ ئىنسانلار ئۆزىنىڭكى كۈندىلىك تۇرمۇشتا ئىشلىتىدىغان، مەنپەئەت قىلىدىغان ئاشلىقتىن دەپ قارالغان شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن ۋە يېسە ئۇ پايدا ئالىدىغان شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن نېمە قىلىسىز؟ ئۇنىڭدىن زاكىتىنى شۇ بېرىسىز. ئۇ ئىنسان ئۈچۈن مەنپەئەت قىلمايدىغان، پايدا قىلمايدىغان، ئەخلەت، ئۇنداق يېسىچۇ بولمايدىغان، ئوزۇق بولمايدىغان بىر نەرسە كېرەكنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ زاكىتىنى بەرگىلىچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ نېمە قىلدى ئۇنى؟ مۇشتاقچۇ خاسلاشتۇرۇپ بۇنى شۇ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن زېمىندىن چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزى مەيلى مېۋە بولسۇن، مەيلى دان بولسۇن ياكى سەي كۆكتات بولسۇن، مانا مەنپەئەت ئالغان نەرسە كېرەك بولسا، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە، مانا مۇشۇ ئايەت ئارقىلىق ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە زاكاتنىڭ ئۆزىدىكى ۋاجىپ بولۇشى، زېمىندىن چىقىدىغان بارلىق ئۇنى زېمىندىن چىقىپ، ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئۆيگە ئەكىپ ساقلاپ، ئۇنىڭكى يەيدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى مەيلى ساقلاپ يېگىلى بولسۇن، مەيلى يېمە بولسۇن، مەنپەئەتلا ئالغان نەرسە بولغاندىن كېيىن ئۇ نەرسە نېمە؟ ئاشلىق. مەيلى قايسى خىلدىكى ئاشلىق بولسۇن، دانلار بولسۇن، شۇنىڭدەك ئۇ چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزى مېۋە-چېۋىلەر بولسۇن ياكى سەي كۆكتات بولسۇن، ھەممىسىدىن ئۇنىڭدىن نېمىنى بېرىمىز؟ ئۆشۈرىسىنىچۇ بېرىش نېمە دەيدۇ؟ پەرز دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. مانا مۇشۇ ئايەتتىنچۇ مۇشۇ ھۆكۈمنىچۇ چىقىرىدۇ. مۇشۇ ئايەتتىن چىقىرىدۇ. ئەمدى بۇنى چىقارغان ۋاقتى ئۆزىدە ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە ئاللا تائالا شۇ نەرسە كېرەكنى، ئۆزى چىققان نەرسە كېرەكنى بېرىڭلار دېدى. بېرىڭلار دېگەندىن كېيىن بۇنىڭدا قانچىلىك دېگەنكى ئۆزىنى بېرىشنىڭكى ئۆزىنى بۇنىچۇ بۇ قۇرئاندىچۇ دېمىدى. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا بۇنىچۇ دېدى. دەپ نېمە دېدى؟ زېمىندىن چىققان، مانا يامغۇر، تەبىئىي بىر يامغۇر سۇ بىلەن، يەنى ئۇنى ھېچقانداق چىقىم قالمايدىغان، مۇشۇنداق سۇ بىلەن كەلگەن، شۇ زېمىن سۇ بىلەن سۇغارغان زېمىن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئوندىن بىرىنى بېرىسىز. مەيلى، ئۇ مەلۇم بىر ئۆلچەم يوق، مانىدا نىسابچۇ يوق. چىقسىلا ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز ئۇنىڭكى ئوندىن بىرىنىچۇ بېرىسىز. ئەمما ئىمام شاپىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە نېمە دەيدۇ؟ چىققان نەرسىنىڭ ئۆزى جەزمەن نىسابقىچۇ يېتىشچۇ كېرەك. 5 دانە ۋەسەق دەيدۇ. 5 دانە ۋەسەقنىڭ ئۆزى 60 دانە سا. 60 سا بولغاندىكىن، يەنى 900 كىلو، 1000 كىلو ئەتراپىدا چىققان نەرسە شۇنىڭغا يەتسە، ئۇنىڭدىن كېيىن ئوندىن بىرىنى بېرىشچۇ ۋاجىپ دەيدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مەيلى ئۇ 900، 1000 كىلو ئەتراپى بىر نەرسە يەتسۇن ياكى 60 ۋەسەققە يەتمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە كېرەكنىچۇ بېرىشچۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ۋاجىپ دەپچۇ قارىلىدۇ. شۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇنىڭ ئىچىدە شۇ بېرىلىدىغان نەرسە كېرەكنى تېخىمۇ خاسلاشتۇرۇپ، پەقەت ساقلىنىدىغان، ئۇ ئىنسانلار ئۈچۈن ئۇنى يەيدىغان نەرسە بولغان بولسا، ئۇنىڭ ئۈستىگە ئۇنى بىر شۇ ئۆشۈر بېرىش ۋاجىپ. مەسىلەن، سەي كۆكتات بىر نەرسە شۇ بولمايدۇ دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئالىملارچۇ بار. ئەمدى ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئۇ دېھقاننىڭ ئۆزى ئۇ سۇنى ئۆزى چىقىم قىلىپ، يا قۇدۇق كولاپ، ئۇنىڭدا موتور بىر نەرسە كېرەكتە، مۇشتاق نېمە قىپتۇ، چىقىرىپتۇ. ياكى بولمايدۇ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدەك ئۆزى سۇ تارتىپ، ياكى كالا، يا تۆگە بىر نەرسە كېرەكنى مۇشۇ ئايلاندۇرۇپ، مانا مۇشتاق قىلىش ئارقىلىق چىقىم قىلىپ ئۇچاققان بولسا، ئۇنىڭدا چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزىدە نىسپۇل ئۆشۈر. نىسپۇل ئۆشۈر بولغان ئوندىن بىرنىڭكى يېرىمىنىچۇ بېرىدۇ. ئۇ چاغدا مانا 10 كىلو چىققان بولسا، يېرىم كىلو. ئەگەر ئۇنداق بولغان بولسا، 10 كىلو چىققان بولسا، 1 كىلونىچۇ بېرىدۇ. نېمە دەيدۇ ئۇنى؟ 1 كىلونى بېرىش ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا مۇشتاقچۇ دەيدۇ. يەنە چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزى تايىپ دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى ئۇ ئەسلى تەبىئىتى ئىنسانلار ئۈچۈن مەنپەئەت ئالغان بولۇشى كېرەك. يەنە بىرسى ئاندىكى زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى يەنە پاكىز بولۇشى كېرەككى، سىلەر شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ھالال يول بىلەن تېپىپ، ئىشلەپ، تېپىپ ئەكەلگەن بولساڭلار، بۇ نېمە بولىدۇ؟ تايىپ بولىدۇ. شۇنى بېرىسىز. ئەمما بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سىز ئىشلىمەي، ئۇ چاغدا بۇلاپ، ئوغرىلاپ، ئالداپ، مۇشتاق ئەكەلگەن ئۇن، ياغ، گۈرۈچ، مانا مۇشتاق بولغان بولسا، ئۇ چاغدا مېۋە-چېۋە يا سەي كۆكتات، بۇ نېمە ئۇ؟ تايىپ ئەمەس. بۇنىڭدا نېمە بېرىش؟ زاكات بېرىش نېمە بولمايدۇ؟ ئۆشۈرۈپ بېرىش ۋاجىپ بولمايدۇ. ئۇ ئادەمگە ۋاجىپ بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى، مەن زاكات بېرىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا ئۇنىچۇ قانداق قىلىپ خاتا يولدىن تاپقان بولسا، شۇنى شۇ يەرگە شۇ بېرىدۇ. ئەگەر ئۇ يەرنى بېرىش ئىمكان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ساۋابىنى كۈتمەستىن، ئۇنىڭكى نېمىسى باشقا يەرگە شۇ بېرىۋاتىدۇ. ئەگەر مەن ساۋاب بولىدۇ دەپ ئېتىقاد قىلىپ قالسا، ئۇ چاغ چاتاق. نېمە ئۈچۈن؟ ھارام بولغان نەرسە ھېچقانداق ۋاقىتتا مۆمىنغا ساۋابچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ پاس قىلىم. ئەمدى يەنە شۇ 100دىن 1، 100دىن 2.5% ياكى بولمايدۇ، مانا 10دىن بىرى ياكى 10دىن بىرنىڭكى يېرىمى دېگەندەك، ئۇنىڭدىن باشقا زېمىندىن چىققان نەرسە ئام. زېمىندىن چىققان نەرسىگە رەھنى ئۆزى مۇشتاق ئاشلىق ۋە سەي-كەپتات، مېۋە-چېۋىلەر بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا زېمىندىن چىققان، مەسىلەن، بايلىق بار. تەبىئىي بايلىق، ئالتۇن، كۈمۈش، نېفىت دېگەندەك، مانا خەزىنە دېگەندەك ئاشۇنداق نەرسە بار. ئۇ چاغدا بۇنىڭدىنمۇ زاكات بېرىش نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپچۇ بولغان بولىدۇ. زېمىندىن چىققان ئاشۇنداق تەبىئىي بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مانا قانداق قىلىدۇ؟ بەشتىن بىرىنى بېرىدۇ. بەشتىن بىرىنى بېرىش ئارقىلىق، ئاندىن مەسىلەن، بەشتىن بىرى دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، 100 مىڭ كويلۇق نەرسە ئىكەن. 100 مىڭ سوممىلىق نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى بەشتىن بىرى نېمە؟ 20 سومنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز؟ ئەنە ئوبدان دېگەن يەرنىڭ ئۆزىگە بېرىمىز. ئاندىن كېيىن 80 سومنىڭكى ئۆزىنىڭكى، ئۇ نېمىسى، ئۇ ئادەمنىڭكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مۈلك بولغان بولىدۇ. مۈلك بولغاندىن كېيىن يەر ئاستىدىن چىققان بايلىق، مەسىلەن، نېفىت ۋە ھاكازا بىر نەرسىلەر ھەممىسى مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئالتۇن، كۈمۈش ۋە ياكى ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا يەردىن چىققان نەرسە بولغاندىن كېيىن بىز ئۇنىڭدا بىر قاتار نېمە بار؟ تەپسىلىي ئەھكام ھۆكۈمچۇ بار. بۇنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى ئارقىلىق مانا پۇقاھا ئالىملىرىمىز ئۆزىنىڭكى فىقھىي كىتابلارنىڭ ئۆزى تەپسىلىي نېمە قىلدى؟ ئۇ يەردە بايانچۇ قىلدى. ئەمدى شۇ 100، 2.5%، 10دىن بىرى ياكى 10دىن بىرىنىڭكى يېرىمىنى ياكى بەشتىن بىرىنى دېگەندەك مۇشۇنداق نەرسىنى بېرىشتە دەيدۇ ئاللا تائالا، «ۋەلا تەيەممەمۇل خەبىسە مىنھۇ.» سىلەر مەقسەت قىلماڭلار، يەنى مەقسەت نىيەت قىلىپ ئۇنداقچۇ بەرمەڭلار، پاسكىنىنى، ناچارنى، شۇ بېرىلگەن مالنىڭ 100، 2.5%نى ياكى 10دىن بىرىنى ياكى 10دىن بىرىنىڭكى يېرىمىنى ئۇ نېمە قىلماڭلار، شۇ بېرىلگەن مالنىڭ ئىچىدىكى شۇ نەرسىلەرنى پاسكىنى بېرىپ، پاسكىنى بەرسەم بولىدۇ دەپ ئۇنداقچۇ نېمىچۇ، نىيەتچۇ قىلماڭلار. ھەرگىز كۆڭۈل كۆچۈرۈپ ئۇنداقچۇ قىلماڭلار. بەرسەڭلار قانداق بېرىسىلەر؟ 100، 2.5%نى ياكى 10دىن بىرىنى ياكى 10دىن بىرىنىڭ يېرىمىنىڭ ئۆزىنى، ئۆشۈر ۋە نىسپىل ئۆشۈرنىڭ ئۆزىنى ئۇ چاغدا ئەڭ ياخشىسىنى بېرىسىز. يەنى ئەڭ ياخشىسى ئەمەس، نورمالنىچۇ بېرىسىز دەپ ئايەتتە بۇچۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى مۇنداق ئىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا ئۇلارنىڭكى ھەممىسى دېگۈدەك ئۆزىنىڭكى ئەسلى يۇرتتا بولغان ئاشۇ ئۆي-ۋاق، بالا-ۋاقا، پۇل-مالنىڭ ھەممىسى ئاشۇ يەردە شۇ قېلىپ قالغان گەپ. مۇھاجىر دېگەن شۇ. مۇھاجىر دېگەن شۇنداق بولغاندىن كېيىن، ئاللانى دەپ، ئاللانىڭ دىنى دەپ ھىجرەت قىلىپ مەككىدىن مەدىنىگە بېرىشلىك. بارغاندىن كېيىن ئۇ چاغدا بىر قانچە ئادەم ئۆزى ئالىدىغانغا ئالىدىغان نەرسە-كېرەكنى، بالا-ۋاقىلىرىنى ئېلىپ، پۇل-مال بولسا ئېلىپ، بۇنداق ئىمكان بارغانلىرى ئۇ چاغدا بارغانلار بار. ئەمما ئۇنداق قىلماي، ئاراندىن قېچىپ، ئۆزىنىڭ جېنىنى ئېلىپ قېچىپ كەلگەن ئادەملەرچۇ بار ھىجرەت قىلىپ. شۇنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىتىنىڭكى ئالدىدا سۇپپە دەيدىغان بىر نەرسە بار. سۇپپە دەپ بىزنىڭكى ھېلىقى ۋەتەندە بار، مانا كات دەيمىز، ياغاچ بىلەن مۇنداق ياسىغان، ئۆينىڭكى ئالدىدا ئولتۇرۇپ يېتىپ قالغان يەر نېمە؟ كات، ياغاچ بىلەن ياسىغان. ئەمما توپا بىلەن ئەتراپىدا ياكى شۇ كېسەكلەر قوپۇرۇپ، ئىچىگە توپا تىقىپ، مۇنداق بىر قان نەرسە نېمە دەيمىز بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بىز بۇنى سۇپا دەيمىز. مانا سۇپا دېگەن گەپ مەسچىتنىڭكى ئالدىدا ئاشتاق سالغان، ئاشتاق كاتتەك، ئاشتاق بىر نەرسە باركەن. بۇنى سۇپا دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ھىجرەت قىلىپ كەلگەن مەككىنىڭكى ئۆزىدىن ئاشتاق كەلگەن ئادەم يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، يا خوتۇن بالا-ۋاقىلىرى يوق، مانا مۇشۇنداق بىر ئۆيى يوق، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى شۇ يەردە تۇرىدىكەن. مانا بۇنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەھلى سۇپپە شۇ دەيدىكەن. بۇ ئادەملەر ئۆزى 400 ئەتراپىدىكى كىشىلەركەن. بۇ 400 ئەتراپىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ئەھلى سۇپپە بولۇپ، شۇ ۋاقىتتا يەرلىك بولغان مۇئاز ئىبنى جەبەل، بەرا ئىبنى ئازىبمۇ، مانا مۇشۇ ساھابىنىڭ ئۆزى، مانا بۇ ئەنسارىي بولغاندىكىن، شۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئاشۇ ھېلىقى مۇشۇ خورمىنى ئۈزىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئۈزگەن خورمىنىڭ ئۆزىنى، ۋاي، مۇشۇنداق بىر يېسۇن بۇلار دەپ، ئاشۇ ۋاقىت ئۆزىدە ناچار خورما بولسا بۇ ئادا بولىدىغۇ دېگەندەك قىلىپ، ناچارنى يو مۇشۇنداق ئاپىرىپ مەسچىتكە ئاشۇ ئىككى ھېلىقى تۈۋرۈكنىڭ ئالدىغا يو مۇنداق بىر ئاغامچە مۇنداق قىلىپ شۇ يەرگە ئاپىرىپ مۇنداق ھازىرقىدەك ساپ بىلەن ئاشۇنداق ئېسىپ قويىدىكەن. ئېسىپ قويغاندىن كېيىن بۇنى ئۇنداق قىلىشتا ھېلىقى كۆيزەك ئادەمنىڭ ئۆزى يەي يوق، يەيسى يوق، ئىچەيسى يوق. مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى قورسىقى ئاچقان ۋاقىتتا ئۇ خورمىنى يەپ، ئاندىن كېيىن سۇ جىق بولغاندىن كېيىن شۇ بىلەن ئۆتىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇلارنىڭكى يېڭى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا، مەككىدىن مەدىنىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە، ھەر بىر ئائىلىگە بىرنىڭكى ئۆزىنى، مانا، قېرىنداش قىلىدۇ. قېرىنداش قىلىش ئارقىلىق ئۇلارنىڭكى ئۆيلىرى يېمەك-ئىچمەك بىر نەرسە بولسا ئۆيگە ئېلىپ كېتىپ ئاشتاق قىلىدىكەن. ئەگەر ئۇ يەتمىگەن بولسا، ئۇ بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى، ئۆزى يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە ئۆزى پەي شۇلارغا ئەچىقىپ بېرىپ مۇشتاقچۇ قىلىدىكەن. مۇشتاقچۇ قىلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ئاندىكى شۇ ئۇلار ئاشتاق قىلىدىغان بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ما ئايەتنى چۈشۈرۈپ، ھەي ئىنسانلار، شۇ بەرگەن شۇ خەير-ئېھسان ياكى زاكىتىڭلارنىڭ ئۆزىنى ئۇ چاغدا ھەرگىز خەبىس، پاسكىنا، يەنى ئىسلام دىنىمىز پاسكىنا دېگەن نېمە؟ ناچار. ئۇ ئەڭ تۆۋەن بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە زاكات بولغان 2.5% ياكى ئۇنىڭدىن ئۆشۈرى دېگەندەك ياكى ئۇنىڭدىن جىق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سىلەر ئۇنىچۇ ھەرگىز بەرمەڭلار. ئۇچۇ بولمايدۇ. بەرسەڭلار نورمال ياكى ئوبداننىچۇ بېرىڭ. چۈنكى ئۇ سىلەر ئۈچۈن بەرگەننىڭ ئۆزى ما دۇنيادا، ئۇ دۇنيادا ئەسقاتىدۇ دەپ نېمە ئۇ سالغان بۇ مەبلەغ. ئۇنىڭكى مەنپەئەتى ئۇ دۇنيادىچۇ كېلىدۇ. ھەم بۇ دۇنيادىمۇچۇ ئۇنىڭكى مەنپەئەتى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئاقىۋەتتە كېلىدىغان مەنپەئەت پەۋقۇلئاددە ياخشى بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن ناچارنى بەرمەي، ئوبداننىچۇ بېرىڭلار دەپ ئاللا تائالا مۇ ئايەت چۈشۈرۈپتۇ. يەنە ئىمام سۇيۇتى دەيدۇ، يەنى ۋەلا تەيەممەمۇ دېگەن تەقسۇدۇ دېگەن گەپ. تەيەممەمە تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن چىققان ئۇ، بۇ نەھى. بۇ نەھى بولۇپ، تەپەئەلە يەتەپەئەلۇ، تەيەممەمە يەتەيەممەمۇ دېگەن گەپ، ۋەلا تەيەممەمۇ دېگەن گەپ، ۋەلا تەتەيەممەمۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ئۆزى، بۇنىڭكى ئىككى تاۋاتى، ئىككى تانىڭ بىرى تەكرار بولغانلىقىدىكى، بۇنىڭكى بىر تانىڭكى ئۆزى نېمە بولۇپ كەتتى، چۈشۈپ كەتتى دەيمىز. ئەسلى ۋەلا تەتەيەممەمۇ، ئىككى دانە تاۋا. بۇ يەردە ئۇ ئېغىر كەلگەندىكى شۇڭا ئۇنى بىرىنى چۈشۈرۈۋېتىپ، ۋەلا تەيەممەمۇ دەپ مۇشۇنداقچۇ دېيىشلىك. ئەمدى تەيەممەمۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ تەيەممەمۇ دېگەن گەپ، تەيەممەمە يەتەيەممەمۇ دېگەن ئۇ نېمە قىلدى ئۇنى؟ مەن ئىنسان بىر ئىشنىچۇ قىلىمەن دەپ ئۇنىڭغا مەقسەت قىلىپ، ئۇنىچۇ قاراپ، ئاشۇ ھەرىكەت قىلىپ قاراپچۇ تۇردى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. شۇ ئۇنداق بولغاندىن كېيىن ئىمام دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىشلىرىنىڭ قانداق بولۇشى، ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ دېگەننىڭ ئۆزىدە ناماز ۋە ھاكازا بىر نەرسە كەلگەن، ئىمام بولغان ئادەمگە ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ ھازىر ئىقتىدا قىلىدۇ ئىمامغا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاشتاقچۇ قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ نامازنى ئوقۇپ بەرگەن ئادەم نېمە دېدى ئۇنى؟ ئىمام دېدى. ھەم ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى ئەمىر ياكى خەلىپە ياكى باشلىق بولغان ئادەملەرنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ ئىمامەتۇل كۇبرا. يەنى خەلىپە دەپ نېمە قىلدى؟ ئۇنى ئاتىدى. چۈنكى ھەممە ئادەم ئۆزىنىڭكى دۇنياۋى ۋە دىنىي ئىشلىرىنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز دەپ ھەممە ئادەم شۇ ئادەمنىڭ قېشىغا يۈگۈرۈپچۇ، ئاشتاقچۇ مەقسەت قىلىپچۇ بارىدىغان گەپ. نىيەت قىلىپچۇ بارىدىغان گەپ، مەقسەت قىلىپ. شۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى ئۇنى؟ مانا ئىمام دېيىشكە سەۋەبچۇ شۇ. ئەمدى ئەل خەبىسنىڭكى ئۆزىدە ئىمام سۇيۇتى بۇ يەردە نېمە دېدى بۇنى؟ رەدى دېدى. خەبىس دېگەن نېمە؟ پاسكىنا دېگەن گەپ. ئەسلى پاسكىنا بولۇپ، يەنى ماددىي بىر نەرسە كېرەكنىكى پاسكىنىغا بىزگە نېمە قىلمىغان، ئاشتاق ھەر خىل ئاشتاق نەرسە نېمە بولىدۇ؟ ئۇنى پاسكىنا بولىدۇ. ئەمما بۇ يەردە ناچارنىڭ ئۆزى پاسكىنا بولۇشى، چۈنكى بۇ دىنىي تەرەپتىن ئۇ زاكاتنىڭ ئۆزىنى 2.5% ياكى ئوندىن بىرى يا يېرىمى دېگەنلىدەك، بۇنداق بىر نەرسە كېرەكنى ياكى ئۇ خەير ئېھسان قىلماقچى بولسا، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ھەممىسىنى ئەمەس، مېنى دېگەن تەبىئىي بەرسۇن دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق سىلەر ئۇنىڭكى ئۆزىنى، ناچىرىنى بەرگەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ پاسكىنا. يەنى دىنىمىزنىڭ ئۆزى بۇيرۇغان نەرسىنىڭ زىتى بولۇپ قالدى. مانا بۇ بىلەن ئۇنى نېمە دەپ ئاتىدۇ ئۇنى؟ خەبىس، يەنى پاسكىنا بولغان نەرسە بەرمەڭلار. ئاشۇ پاسكىنا بولغان نەرسە نېمىتى؟ بۇيرۇغان نەرسە ئوبداننى بېرىڭلار، ياخشىنى، مۆتىدىل نەرسە بېرىڭلار دېگەندىكىن، ئۇنى ئاپىرىپ چۈشۈرۈۋاتقان ئۇ بۇيرۇق ئۇنى بولغاندىكىن پاسكىنا بولىدۇ ئىسلام دىنىمىزدا. بۇ شۇڭا ناچار دەپ تەرجىمە قىلىش شۇ. مىنھۇ دېگەننىڭ زېمىرى مەزكۇرغا يانىدۇ. يەنى شۇ چىقارغان، شۇ ھېلىقى كەسىپكە تاپقان، شۇنىڭدەك زېمىندىن چىقارغان نەرسە بولغان مەزكۇر. ئۇنداق بولغاندىكىن مەزكۇر دەپ ھۇ دەپ ئۇ يەردە ھۇما دەپ زېمىر تەسنىيە كەلتۈرمەي، ھۇ دەپ مۇنداق كەلتۈرۈشنىڭ ئۆزى بۇ يەردە يۇقىرىقى مەزكۇردىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ھەر ئىككىلىسى بېرىشچۇ كېرەك دېگەنلىكى ئۈچۈن ئۇ چاغدا ھۇما دېسە ئۇ چاغدا ئايرىم-ئايرىم بولۇپ قالدى. ئۇ چاغدا تېخىمۇ بۇ ئىككىسى بىر بولسا زاكاتنىڭ نېمىسى بېرىشچۇ كېرەك دېگەنلىكى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا مىنھۇما دېمەي، مىنھۇ دەپ مۇنداق كەلتۈرۈشكە، مۇپرەت زېمىر كەلتۈرۈش سەۋەب شۇ دەيدۇ. مانا بۇنىڭ ئىچىدىن ناچار مالنىڭكى زىكىر قىلىنغان، يەنى بەرمەكچى بولغان زاكاتنىڭ ئۆزىدىن ناچىرىنىچۇ بەرمەڭلار. مەقسەت قىلىپچۇ قىلماڭلار. ھالىتىكى نېمە قىلىسىلەر؟ ئىنپاق قىلىسىلەر. شۇ پاسكىنا نەرسىنى زاكاتتا. زاكاتتا ئىنپاق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى مەقسەت قىلىپ ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. يەنى تۇنفىقۇن دېگەن گەپ ھالدۇر، تەيەممەمۇ دېگەن ئاش زىمىرنىڭكى ئۆزى پائىلدە نېمە؟ ھال. يەنى تۇنفىقۇننىڭ ئۆزى جۈملە ھال بولىدۇ. ئۇنىڭكى زىل ھالى بولغان تەيەممەمۇنىڭكى تەھتىدە چىققان ئىسىم پائىل. يەنى ئەنتۇم. يەنى پاسكىنا نەرسىنى سىلەر مەقسەت قىلماڭلار، سىلەر ئىنپاق قىلغان ھالىتىڭلاردا. ئۇ چاغدا زىل ھال نېمە بولغان بولدى، ئەنە ئاشۇ تەيەممۇمنىڭ تەھتىدىكى پائىل، مۇخاتەپچۇ بولغان بولدى دەيدۇ. ھالىتىكى سىلەر ئۇنى، مانا، ئاشۇنداق زاكات بەرگەن ھالەتتە، ئىنپاق قىلغان ھالەتتە ئاشۇنداق ناچار نەرسىنى نېمە قىلماڭلار، ئۇنى مەقسەت قىلماڭلار. ۋاھالۇكى سىلەر، ۋەلەستۇم بىئاخىزىھى. ۋاھالۇكى سىلەر ئۇنى نېمە قىلغۇچى ئەمەس، تېخى سىلەر بەرسە ئۇنى ئالمايسىلەر. ئۆزى ئۇنى نېمە قىلمايسىلەر، ياراتمايسىلەر. ياراتماي، ياقا، مەن قىلمايمەن، ئوبدان ماڭا قىلىپسىز، ئانى بېرىمەن دەيسىلەر. يەنى، ۋەلەستۇم بىئاخىزىھى دېگەن، ۋاھالۇكى سىلەر. ئۇ چاغدا بۇ ئىككىنچى ھال بولۇپ، تەيەممۇمنىڭكى ئۆزى نېمە؟ زىل ھالنىڭ ئۆزى شۇ پائىل. ۋاھالۇكى شۇ مەقسەت قىلغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ناچارنىڭ ئۆزىنى سىلەر ئۇنىچۇ ئالمايسىلەر. كۆڭۈل ياقتۇرمايسىلەر دەيدۇ. يەنى خەبىسە دەيدۇ. ئەگەر بەرسەڭلار سىلەر ئۇنى سىلىنىڭكى نېمەڭلىگە، سىلىنىڭكى ھوقۇقۇڭلاردا. يەنى سىلىنىڭكى ھوقۇقۇڭلار، يەنى مەن يېسەم، يېسەم بولىدۇ، لايىق بولۇپ قالغان بىر نەرسە بولغان بولسا، ئىككىنچى بىر ئادەم ئەگەر پەرزەن ئاشۇ نەرسىگە ئۆزى بېرىپ قالسا، مەسىلەن، سىلەر بەرگەن نېمىگە، ئاشۇ ناچار بىر نەرسىگە بەرسە، بېرىپ قالسا، سىلەر ئۇنى نېمە قىلمايسىلەر، ئالمايسىلەر. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ھالەتتىكى ئۆزۈڭ ياراتمايدىغان بىر نەرسە ئاپىرىپ، ئىككىنچى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە، ۋاي، مەن ئىبادەت ئادا قىلدىم دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇئمىن دېگەن نېمە؟ مۇئمىن دېگەن گەپنىڭ ئۆزى، لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب دېگەن ئايەت بولغان، ھەدىس بولغاندىكىن، ئۆزى نېمىنى ياخشى كۆرسە، قېرىندىشى ئۈچۈن شۇنى نېمە قىلغۇچۇ، شۇنى ياخشى كۆرسۇن. مۇشۇنداق بولغان ۋاقىتتا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا كامىل، مۇكەممەل دىن ئىبارەت بولغان، مانا رەسمىي تولۇق، تامامىي، مانا تولۇق بىر شەكىلدىكى ئىمانچۇ بولغان بولىدۇ. ئىمان ئېيتقان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. نېمىچۇ دېدى؟ دېگەندىن كېيىن ئۇ چاغىمىزدا يەنە ئاللا تائالا يەنە، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. سىلەر نېمىنى ياخشى كۆرسەڭلار، شۇ ياخشى كۆرگەننىڭ ئىچىدىن ئۇنى شۇ چاغنىڭ ئۆزىدە بەرمىسەڭلار، سىلەر ياخشى دېگەن نەرسىگە يېتەلمەيسىلەر، مەقسەتكە يېتەلمەيسىلەر دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇ ئاللا تائالا بۇ يەردىمۇ سىلەر پەرزەن ئىككىنچى بىر كىشىنىڭ ئۆزى سىلەر ئۇ نەرسە بېرىپ قالسا ئالمايسىلەر. ئۇنداق بولغاندا بۇنداق نەرسىنى شۇ بەرمەڭلار، ھەي مۇسۇلمانلار، ھەي مۇئمىنلار. ھەم ساھابىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بېرىپتۇ، سىلەر ئۇ قوۋمى بىر نەرسە ئۇنداقچۇ بەرمەڭلار. دەپ ما يەردە شۇ خىتاب قىلىپ، مانا بەرگەن، بېرىلگەن نەرسىلەرنىڭ ئۆزى تازا ئوبداننى ھېچ بولمىدى دېگەندە ئۇنىڭ ياخشىسىنى شۇ بېرىش شۇ كېرەك. شۇڭا ئىسلام دىنىمىزدا زاكات بېرىدىغان، زاكات ئالىدىغان يەرنىڭ ئۆزى ئىسلام دىنى تەرىپىدىن بەركىتكەن بىر كومىتېت بار. ئاشىر دەيدۇ. نېمە دەيدۇ ئۇنى؟ ئاشىر دەيدۇ، ئۇنىڭدا باشقا بىر قانچە نېمىسى بار، ئىسمى بار. شۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، ھازىرقى دۆلەتلەرنىڭكى، مەسىلەن، مانا باج ئىدارىسى ۋە ھاكازا دېگەندەك، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى خىل نەرسە بولغان. بىرسى زاكاتنىڭكى ئۆزى يىغىش، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى گۇرۇپپىنىڭكى ئۆزى، ئىككىنچى تارماقنىڭ ئۆزى، ئۇ زاكاتنى نەگە بېرىشكە ئۇلار نېمە قىلىش، شۇ يەرگە تارقىتىش. مۇشۇنداق ئىش بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلار ئاشۇنداق، مانا، پۇل مالدىن، شۇنىڭدەك ياكى بولمايدۇ، يېمەك ئىچمەك ياكى ھايۋاناتلاردىن. مانا ھايۋاناتلارنىڭ ئۆزىدىنمۇ ئاشۇ زاكات ئالماقچى بولغان بولسا، مەسىلەن، مانچە ئايلىق، مانچە يىللىق، مانداق بولۇشى كېرەك دەپ بار. ئەگەر ئاشۇ يا ناچار ياكى ئوبدان بولىدۇ. شۇ چاغدا ئۇ يەرگە بېرىپ نورمالنى ئالىدۇ. نورمالنى ئالىپ، ئەگەر ئۇ ئادەم ئوبدان ئېلىۋالغان بولسا، ئەگەر ئوبداننىڭ ئۆزى مانچە پۇل، نورمال مانچە پۇل بولسا ئېشىپ قالغاننى ياندۇرۇپ بېرىدۇ. ئەگەر كاملاپ قالغان بولسا، ئۇنىچۇ باشقا يەنە بىر يەردىن ئۆزىدىن، ئاشۇ ئادەم مېلىدىن ئېلىپ، نورمال ھالەتكە ئەكەلگەن مۇشۇنداق نەرسىنى ئالىدۇ. ئۇنى ئالدىم دەپ تازا زۇلۇم قىلىپ، ئوبداننى ئېلىۋالغان ياكى ۋاي، بىزنىڭ يا تۇغقان يا نېمىتى ئاق ئىش قىلدى دەپ، ئۇنى ناچىرىنى ئالىدىغان ئۇنداق ئىشچۇ قىلمايدۇ دېگەنىدەك، مۇشۇنداق مانا ئەمر پەرماننى، مۇشۇنداق نىزام تۈزۈمنى ئۆزىنىچۇ بەكەتكەن. شۇ بەكەتكەن. ئەسلى زاكات، مانا ھەر بىر ئادەم ھازىر ئىسلام دۆلەت بولمىغاندىكىن ئۆز ئىختىيارى بىلەن بۇنداق بېرىشچۇ بولمايتتى. مانا ئۇ نەرسىلەرنى ئەگەر سىلەر بېرىپ قالسا، ئۇنى ئالمايتتىڭلار، مەگەر شۇكى يۇمغايسا كۆزۈڭ ئۇ نەرسىدە. كۆزۈڭنى يۇمۇپ مۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن، ھە، بوپتۇ يا، ئۇنداق ۋاقىت نېمە بولدى دەپ، ئەمدى كەڭرىچىلىك قىلىپ، ئۇنى مۇساھەمە قىلىپ، مانا بۇنداق ۋاقتىمىزدا ئاندىن ئاسان ئالىسىلەر. ئەمما ئۇنى رەسمىي نېمە قىلغان ۋاقىت نېمە قىلمايسىلەر، ئۇنى ئالمايسىلەر. بۇنداق بىر نەرسە كېرەك، ئۆزىنى نېمە قىلماڭ، ئۇنى بەرمەڭلار دەيدۇ. ئەمدى تۇغمىضۇ فىھى. ما يەردە مەگەر شۇكى ئۇ نەرسىدە كۆزۈڭ يۇمىسىلەر دېگىنى، يەنى نېمە دەيدۇ ئىمام سۇيۇتى؟ تاساھۇل. ئۇنىچۇ ناھايىتى بەك نېمە؟ كەڭرىچىلىك. مانا كەڭرى، يەنى ئاددىي قاراش بىلەن. ئۇنى سەل تۆۋەن، مۇنداق ئاسان قىلىشنىڭكى يولىغا كۆزۈڭنى يۇمىسىلەر. ھە، بوپتۇ يا، بوپتۇ، ھېچقانداق بولسا مەيلى دېسەڭلار، ئاندىن كېيىن ئالىسىلەر، بولمىسا قىلمايسىلەر، ئالمايسىلەر. ئەمدى بۇ يەردە ئەغمەزە يۇغمىزۇ ئىغماز دەيدۇ، بۇ نېمە قىلدى؟ كۆزنى يۇمدى دېگەن گەپ. كۆز مۇنداق ھېلىقى يۇمۇۋالغان ئۆزى نېمە دەيدۇ؟ غەمز دەيدۇ ئەرەبچىنىڭ ئۆزىدە. يەنى كۆزۈڭ يۇمۇۋالسا دېگەن نېمە گەپ ئۇنى؟ ھە، كۆزۈڭ يۇمۇۋالسا دېگەن گەپ كۆرمەسكە سالىسىلەر. ئۇنداق ناچار بولۇپ قالسا كۆرمەسكە، ھە، بوپتۇ، ئېلىۋاتاي دەپ مۇنداق قىلىسىلەر دېگەن نېمىدە مەنىدە. ئەمدى تاساھۇل ۋە غەززۇل بەسەرى ۋە كۆزنى يۇمۇش بىلەن. مۇنداق نەرسە ئېلىپ قالساڭ، شۇنداق قىلسا، ئۇنداقچۇ قىلماڭلار. بەس قانداقمۇ ئادا قىلىسىلەر شۇ نەرسىنىڭ ئۆزىدىن ئۆزۈڭ ئالمىغان ئاش نەرسىنىڭ ئۆزىدىن ئاللانىڭكى ھەققى بولغان يۈزدىن 2% ياكى نېمە، مانا ئوندىن بىرى، يېرىمى ياكى مال بولۇپ قالغان بولسا، ھايۋاناتلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قوينىڭكى ئۆزى ئەڭ تۆۋەن 40قا يەتكەن بولسا، 121 دانە قوي. كالا بولغان بولسا، كالىنىڭ ئۆزى، مەسىلەن، 30 كالىغا يەتكەن بولسا، بىر يىللىق توپاقتىن بىرسى. بەش دانە تۆگىگە يەتكەن بولسا، بىر دانە قوي دېگەندەك، ئاشۇنداق مۇئەييەن بىر نېمە بار، ئۆلچەمچۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى سىلەر نېمە ئۇنى، سىلەر ئۇ ئاللانىڭ ھەققى. ھەرگىز سىلىنىڭچۇ ئەمەس. ئەگەر بىر ئادەم ئۆزى ئۇنى بەرمىگەن بولسا، شۇ گۇناھكار بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. چۈنكى ئاللانىڭ ھەققى، ئاللا بۇ مېنىڭ ھەققىم بولغاندىكىن، بۇنىڭكى ئۆزىنى سەككىز ئۇرۇقىچە بېرىسىز دېدى، بۇ ئاللانىڭ ھەققى بولغان بولىدۇ. بىلىڭلار، شۇنىكى جەزمەن ئاللا تائالا سىلىنىڭكى نېمىڭدىن، ئاش قىلغان ياردىمىڭدىن نېمە ئۇ بىھاجەت، ئۇنىڭدىن باي، ئۇنىڭ چۈشمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا مۇشۇنداق بېرىدۇ، ئاللاغا بېرىدىغان شۇ دەپ ئۇنداقچۇ قىلىپ قالماڭلار. ئاللا سىلى بەرگەن ئاشتاق 2% ياكى بولمايدۇ، 10%نىڭ بىرى ۋە ھاكازا دېگەندەك ياكى ئۇنىڭدىن باشقا خەيرىي ئېھساننىڭ ئۆزىدە بەرسەك ئاللانىڭ مۇنداق نېمە قىلغان ئوخشايدۇ دەپ قالماڭ. ئاللا بۇنىڭدىن نېمە ئۇ بىھاجەت. ھەرگىز بۇنىڭ ھاجىتى چۈشۈپ قالمايدۇ. چۈنكى ئاللا پۈتكۈل ۋاللاھۇ غەنىيۇن ئانىل ئالەمىن. بۇغۇ ئاشۇنداق ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن مەۋجۇداتلارنىڭ ئۆزىدىن ئاللا نېمە ئېھتىياجى يوق. پەقەت ئۇ نەرسە كېرەكنى ئۆزى، ئۆزىنىڭكى ئىلمىي ئاساسقا ھېكمەت يۈزىسىدىن ئاندىكى بۇ نېمە قىلدى، ئۇنى يارىتىپ ئاندىكى مۇشۇنداقچۇ ئەكىپ قويدى. بۇ نېمە؟ خەير ئېھسان قىلىپ. يەنە ئاللا تائالا نېمىدۇر ئۇ؟ يەنە ماختالغۇچىدۇر. ھەمىدتۇر. يەنى مەھمۇدۇن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە ھەمىد دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئىسىم، بۇ سۈپەت مۇشەببە بولۇپ، بۇ مەپئۇل مەنىسىگە كەلگەن نېمە ئۇ؟ سۈپەت مۇشەببە دەيدۇ. يەنى ئاللا تائالا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ماختالغۇچىدۇر. ماختالغان بولغاندىن كېيىن ھەم ئاللا تائالا مانا نېمە ئۇ؟ ھەم باي، باي بولۇش بىلەن بىرلىكتە ئۇ ئاللانىڭ ئۆزى، مانا بىھاجەت بولۇش بىلەن بىرلىكتە ئاللا تائالا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى قىلىڭ، قىلماڭ. زادى ئاللا تائالانىڭكى ياراتقان پۈتكۈل مەۋجۇدات، پۈتكۈل نەرسىلەرنىڭ ھەر بىر ئىنچىكىلىكلەر ئويلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئادەمنىڭ ھەممىسى ئەقلى ھەيران قېلىپ، ئۇچان نېمە قىلىپ كېتىدۇ. زادى بۇ ئادەم، بۇ كىم ياراتقان بۇنى، كىم ياسىغان دەپ ئاشۇنداق ماختىلىپ چۈشۈپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا مەنسۇپ بولغان زات كىم؟ ئاللا. يەنى مەھمۇدتۇر ئاللا تائالا ھەر قانداق ھالەتتە نېمىدۇر ئۇ؟ مەھمۇدتۇر دەيدۇ ئەمدى. داڭلانغۇچىدۇر دەيدۇ. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. شەيتان سىلىگە نامراتلىقنى نېمە قىلىدۇ؟ ۋەدە قىلىدۇ. ۋە بۇيرۇيدۇ بۇ شەيتان سىلىنى ئاندىكى نېمىگە بۇيرۇيدۇ؟ پەھشا. ئىسلامىي تەرەپتىن ئەڭ ناچار بولغان سەت قىلىقنىڭ ئۆزىگىچۇ بۇيرۇيدۇ. مۇنداق دەيسە شەيتان دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە شەيتان سىلىگە نامراتلىقنى بۇيرۇيدۇ دېگەندىكى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭدىن باشقا بەشلىك ئايەتلەردىمۇ ھەممە زاكاتنى بېرىش كېرەك، نەپىقىنى بەرمىسە بولمايدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلدى؟ تەرغىب قىلدى. ۋە ئايەتنىڭ ئۆزىدە بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن بۇ نېمە بۇ؟ بۇيرۇغاندىن كېيىن بۇ بۇيرۇق، بۇ بۇيرۇق بولغاندىن كېيىن ئىنسان بۇ ئېتىبار بىلەن ئۇ ئاران تاپقان پۇل بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بەزى ئادەم بەك ياخشى كۆرۈپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر چاغنىڭ ئۆزىدە ئوبداننىچۇ بەرمەيدىغان، مۇشۇنداق ھەتتاكى بەرمەيدىغان بىر ئىشلار كېلىپ چىقىدۇ. بۇ نەدىن چىقىدۇ؟ ئۇ چاغدا نېمە ئۈچۈن بەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن كەينىگە سۈرىدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق ئىشلارغا بىپەرۋا قىلىدۇ دېسە، بۇنىڭكى ئاساس نېمىسى بار؟ روھىي تەرەپتىن بولغان بىر نەچچە مەخلۇق بار. ئۇ نېمە؟ شەيتان. شەيتاننىڭ ئۆزى ئۇ ئادەمنى بار بولۇپ، سەن مۇشۇ زاكىتىڭنى بەرسەڭ، ئۇ چاغدا ئۆشرەڭنى بەرسەڭ، يا خەير ئېھسان قىلىپ قالساڭ، شۇنىڭ بىلەن سېنىڭكى سەن كەمبەغەل بولۇپ قالىسەن. ئۇ چاغدا ھەر يىل ئېلىۋەرسە، قانداق بۇ كاملاپ كەتمەيمۇ مېنىڭ دېگەندىن كېيىن ئۇ ئادەم ھە دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. شەيتان مۇشتاق ۋەدە قىلىپ، ئاندىن كېيىن ۋاي كەمبەغەل بولۇپ كەتسە، تۆۋەنلەپ ئازلاپ كېتىدۇ. ئازلاپ كەتكەن ۋاقىتتا پۇلۇڭ تېخىمۇ باشقا ئادەمدەك جىق بولمايدۇ. بولمىغان ۋاقتىدا سەن يا ئۇنىڭ ھېچقانداق سەن بەرگەن ۋاقىت پايدىسى بولمىسا ساڭا بىكاردىن بىكار بېرەمسەن ئۇنى دەپ شەيتان مۇشتاق نېمە قىلىدۇ ئۇ؟ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇڭا بەزى ئادەملەرنىڭكى زاكاتنى بەرمەي، زاكاتنىڭ ئۆزى بەرگەن ۋاقتىدا ناچار بېرىپ يا كېچىكتۈرۈپ ۋاقتىچۇ، زاكاتنىڭكى بېرىدىغان مۇئەييەن قانداقكى نامازنىڭ ۋاقتىدا بولغاندەك بۇنىڭ ۋاقتى بار. بىر يىلچۇ تولۇشى كېرەك. بۇ بىر يىلنىڭكى ئۆزى مانا قاۋۇ ھىجرىي ئاي بولىدۇ. ھىجرىي يىل بولىدۇ. مىلادىيچۇ ئەمەس. مانا بۇ شۇڭا ھەر قانداق بىر ئادەم ئۆزى ھىجرىي ۋە مۇشۇ قەمەرىي ئاينىڭكى قانچىنچى ئايدا ئىكەنلىكىنى بىلىشنىڭ ئۆزى جىق ئەھكامنىڭ ئۆزى مۇشۇنىڭغا قاراقلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنى جەزمەن نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن شەيتان ئۆزى قورقۇتۇپ، ئاندىن كېيىن بەرسەڭ بولمايدۇ دەيدىغان ئىشچۇ بار. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ئۇلار؟ بەرمەيدۇ. ئەنە، مېنى ئانداق قىلدىم، مۇنداق قىلدىم. ھەتتاكى بېرىدىغان ۋاقتى كەلسىمۇ تېخى كېچىكتۈرۈپ تېخى، ئۇنى بىر قانچە كەينىگە سۈرۈپ، ئۇنى بىر مېنى تۇرسۇن دەپ ئاشۇنداق قىلىدىغان ئىش بار. ئەگەر ئۇ ئادەم ئۆزى دېگەندەك قولىدا يوق، ئەمما خەقنىڭ قولىدا يا بىر تىجارەت بىر يەر بولۇپ قالدى. ھازىر بېرەلمەيدۇ، نەق بېرەيسى يوق. ئۇ چاغ ئۆزى كېچىكىپ كەتسە بىر گەپ. ئەمما شۇنداق بار تۇرۇقنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا بەرمىگەن بولسا نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دېدى؟ مەتلۇل غەنىيى نېمە؟ زۇلمۇن دېدى. مانا باي بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قولى ئىلكىدە بار تۇرۇپ، بىر ئادەمنىڭ قەرزىنى بەرمەي كەينىگە سۈرۈشنىڭ ئۆزى زۇلۇم دېدى. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى بار تۇرۇقنى ئۇنى كەينىگە سۈرۈپ ۋاقتىدا بەرمەي، ئۇ چاغدا رامزان شەرت ئەمەس. مۇشۇ 12 ئاينىڭ ئىچىدە قايسى ئايدا شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ زاكاتنىڭ ئۆزىگە نىساب يەتسە، شۇ بەك مۇھىم. نىساب يەتكەن ۋاقىت شۇنداقلا قىپتۇ، مانا پۇل يېتىپتۇ. مەسىلەن، 85 گرام ئالتۇن ھازىرقىدا 10-15 مىڭ دوللار دەيلى. مانا مۇشۇ ئەتراپنىڭ ئۆزىدە شۇنداقلا يېتىپ ئېشىپ، مانا شۇ تۇرۇپ قېپتۇ، ياكى ئۆيدە، ياكى بانكىغا ئەمدى. بانكىغا نېمە قىلدۇق ئەمدى، مۇئامىلە قىلماسلىق كېرەك. شۇنداق بولسىمۇ، ئاشتاق چۇققان بولسا، دەرھال شۇ ۋاقىت، مانچىنچى ئاينىڭ، ھىجرىي ئاينىڭ مانچىنچى كۈنى، مانچە رەبىئۇل ئەۋۋەل ياكى مۇھەررەم ياكى رامزان دېگەنلەر دەتتا، دەتتا، شۇنداق بولسا، مانا دەرھال ئۇ ئادەم دەپتەرگە يېزىپ، ئاندىن كېيىن كېلەر يىل، ئاندىن كېيىن يۈزى يەنە شۇ ھېلىقى 15 مىڭ ياكى 20 مىڭ دوللار بولغان بولسا، يا ئاۋۇپ كەپتۇ. ئاۋۇپ قالغان بولسا، شۇ ئاۋۇپ قالغان بىللە قوشۇپ، ئۆتكەن يىل 15 مىڭ، ھازىر 5 مىڭ ئاۋۇپ كەپتۇ، بۇنى يەتمىدى دېمەي، ئانى قوشۇپ ئاپىرىپلا، ھەممىنى نېمىسىنى، زاكىتىنى چۈشۈرۈپ بېرىمىز. مۇشۇنداق چوق قىلىمىز. مانا بۇ دەرھال شۇ ۋاقىت ئۆزى بېرىۋېتىش كېرەك. نېمە قىلىش كېرەك؟ ھېچ بولمىدى دېگەندە ئۇ نېمە دەيدۇ؟ ھە، ئاخىرى بۇنداق ئىشلىتىۋالساڭ بولىدۇ دېگەن. ھە، 2 ئايدىن كېيىن يا 4-5 ئايدىن كېيىن ئېلىۋالساڭ بولىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئۇ چاغدا ئېغىر گۇناھ سەۋەب بولغان گەپ. شەيتان قورقۇتۇپ شۇنداق. يەنى شەيتان سىلىنى قورقۇتىدۇ شۇ زاكات بىلەن. ئەگەر سىلەر سەدىقە بەرسەڭلار، سەدىقە بەرسەڭلار، ئۇ چاغ، ۋاي، تۈگەپ كەتتى، قورقۇپ، ۋاي، كەمبەغەل بولۇپ كەتسە، بىچارە، ۋاي، دەپ. مانا مۇشۇ خەير ئېھسان ۋە ئۇنىڭدىن باشقا پەرز بولغان زاكاتنى بەرمەسلىك، كېچىكتۈرۈشنىڭ ئۆزى ياكى ئۇنىڭ سەل قارىشىنىڭ ئۆزىنىڭ بىر سەۋەبى شۇ مۇشۇ. چۈنكى شەيتان، مانا بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ شەيتاننىڭكى ئۆزى بۇ ئاللا ياراتقان، مانا بۇ ئىنسانىيەتنىڭكى مانا دۈشمىنى بولغان، ھەر قانداق ۋاقىتتا ئىنساننىڭ ئۆزىگە مانا بۇ خاتا بىر نەرسىلەرنى ئۆزىگە ئاپىرىدىغان، دوزاخ ئەھلى قىلىدىغان نېمە ئۇ؟ مەخلۇق. بۇ نېمە؟ مەۋجۇت بىر نېمە ئۇ؟ مەخلۇق. شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ تۇتۇۋېلىڭلار ئۇ زاكاتنى، بەرمەڭلار دەيدۇ. لېكىن ۋە شۇنىڭ بىلەن دېيىشىپ بىرلىكتە ئاندىن كېيىن نېمە قىلدى ئاندىن كېيىن؟ يەنە ۋە بۇيرۇيدۇ شەيتان ئاشتاق قورقۇتۇپ سىلىنى پەھشا ئىشقا. يەنى ئىسلام دىنىمىزدا مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭ قىلىشى ئىسلام دىنى بۇيرۇمىغان، ئىسلام دىنى توسقان بىر ئىشنى ئۆزىنى پاسكىنا ئىش. ئۇ نېمە؟ بېخىللىق قىلىش، ۋاقتىدا چۈشۈپ بەرمەسلىك ياكى ئۇ نېمە بەرمەسلىك. مانا مۇشۇ سەت ئىش ئەمدى بۇ. بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن. بۇنى ئۆز ۋاقتىدا ئادا قىلىپ بېرىشىمىز ناھايىتى گۈزەل ئىش، ئەخلاق. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇ شەيتان سىلىنى شۇ ئاشۇ ئىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ۋاي، بەرمە يا، كېچىكتۈرۈپ بەر، ئۇ نېمە، ۋاي، بەرمىسەڭ بولىدۇ، دەپ، ئاندىن بېخىللىق قىلىپ، ئاندىن كېيىن تېخىمۇ سەۋەب كۆرسىتىپ، ۋاي، ئۇ دېگەن نېمە، ھازىر بېرىۋاتسام كىم، ھازىر ھەممە ئادەم ئېھتىياجى يوق، بولسىمۇ دېگەن ھەممىسى كېتىپ بار ياشاپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئىككى ئاي بولسا تۇتۇپ، ئىشلىتىپ، پايدا ئېلىپ قالسام بولىدۇ، دەپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، بۇيرۇيدىغان گەپ. يەنى بېخىللىققا نېمە قىلىدۇ؟ مانا ئۇ ئىنساننىڭ ئۆزىنى بېخىللىق قىلىشقا، پىششىقلىق قىلىشقا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پىسخىقلىق قىلىشقا بۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. ۋە زاكاتنى توسۇشقا بۇيرۇيدۇ. زاكات بەرمە، نېمىشقا بەرسە بىكار، بىكار. ساڭا نېمە بەردى ئۇنى؟ كىم نېمە قىپتۇ، كۆرۈپتۇ؟ خەق كۆرمىگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە قىلىۋەر دەيدۇ. مانا مۇشۇ ئىش ناھايىتى جىق. نېمە مۇشۇ ئىش جىق؟ ئەمدى زاكاتنىڭ ئۆزىدە بىزنىڭكى، يەنى مىليون ياكى مىڭ مىڭلاپ ئۇنداق پۇل بولمىسىمۇ، لېكىن مەلۇم دەرىجىدە بولغان مۇشۇ 85 گرام ئالتۇن ۋە ئۇنىڭكى ياكى قارشىلىقىدا ئاشۇ پۇلنىڭكى ئىگە بولىدىغان ئادەملەر جىق. مەيلى ئۇ تىجارەت قىلسۇن، مەيلى نورمال بىر ئىشلىسۇن. ئىشلىگەن ۋاقتى ئۆزىدە بەزى دۆلەتنىڭ ئۆزى يەتمىگەن بولسىمۇ، لېكىن بەزى يەرنىڭ ئۆزى ياشاۋاتقان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ چاغدا ئىشلەپ يۈرۈپ، بىر قانچە ئادەم ياكى مۇھىم بىر يەردە ئىشلەپ، مۇشۇنداق پۇل تاپىدىغان ئىش يوق بار. مەن مۇشۇ زاكاتنىڭ ئۆزى، مەن تىجارەت قىلمىدىم، نېمە قىلمىدىم دېمەستىن ياكى ئۆيۈم يوق دېمەستىن، ئۇ چاغ ئۆيى يوق بولسىمۇ كىرا بېرىپ ئۇنى ئۆتەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنى ئېشىپ قالغان پۇل. ئۇنداق بولغاندىكىن ھاجىتى ئەسلىدىن ئاشتى دەيمىز. بىر يىل بولغان بولسا، مەسىلەن، 15 مىڭ نېمە؟ ھازىر ئەمدى 1 گرام ئالتۇننىڭكى مىقدارى قانچە؟ 140 مىڭ، نېمە، 140، 150 دوللار ئەتراپىدا. مانا مۇشۇنى ھەر قانداق بىر دۆلەتنىڭ ئۆزى ياكى ئەۋرو ھېسابى بىلەن 130، ئۇ نېمە، 130 نېمە، ياۋرو بولىدۇ. مەسىلەن، تەخمىن مۇشۇ كۈننىڭ ئۆزىدە. بۇ بولمىسا ئېگىز پەس بولۇپ تۇرىدىغۇ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇنىڭكى ئۆزى، ئاش 85 گرام قانچە بولسا، شۇ ھېسابلاپ ئاپتوماتىك ھالەتتە بۇنى ئاپىرىپلا، مۇشۇنداق پۇل بولىدىكەن دەپ، بۇنى مانچە ئاينىڭكى، ھىجرىي ئاينىڭكى قانچە كۈن پۇل بوپتۇ دەپ كاللىسىدا ياكى دەپتەردە يېزىپ مۇشۇنداق قىلىش كېرەك. شۇڭا بىر يىل بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇنى دەرھال ۋاقتىنىڭ ئۆزىدە كېچىكتۈرمەي، ئۇنى ئېشىپ قالغان بولسا ئارىلىقتا جىق تېپىپتۇ، ئىشلەپ يا بىر ئىش قىلىپ. ئۇنى قوشۇپ، يا ئۇنىڭدىن باشقا ئالتۇن ياكى دوللار ياكى ياۋرو دېگەندەك، ياكى شۇ ئىشلەۋاتقان، شۇ تۇرۇۋاتقان دۆلەتنىڭكى شۇ پۇلىدىن باشقا ئۇ ئادەم نېمە باركەن، باشقا بىر نەرسە كېرەك باركەن، تىجارىي ساقلاپ قويغان. ئۇنى ئاپىرىپ ھەم شۇنىڭغا يا دوللار يا ئالتۇنغا ئۇنى سىڭدۈرۈپ، يا نېمىگە، ئەۋروغا سىڭدۈرۈپ، ئاندىن كېيىن شۇ مىقدار يەتكەن ھامانلا مېنى دوللىرىمدىن 5000 بار، ياۋرودىن 3000 بار، ئالتۇنۇمدىن 50 گرام بار. بۇ يەتمىدى نىسابقا دېمەي، ھەممىنى ئاپىرىپ بىرنى ئۆلچەپ، ئۇنى باھالاپ، ۋە ئالتۇن بولسا قانچە بولىدۇ، مانا دەپ شۇ قىلغان گەپ. مانا شۇ بىلىش كېرەك. ئاللا تائالا سىلىنى مانا ۋەدە قىلىدۇ، سىلىگە ئىنپاق قىلىشتىن نېمىنى، ئۆز تەرىپىدىن بولغان مەغپىرەتنى شۇ ۋەدە قىلىدۇ. گۇناھىڭنى مۇشۇنداق ئۆتۈپ قاتقان بولساڭ، مۇشۇنداق خاتا بىر ئىشنى ئۆتكۈزگەن بولساڭ، مانا مۇشۇ سەۋەبتىن ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ گۇناھنى ئەپۇ قىلىدۇ، قورقماڭلار دەيدۇ ۋە پەزلىنى ۋەدە قىلىدۇ. يەنى تېخىمۇ زىيادىسىنى. سىز ئۇ چاغدا زاكىتىنى بېرىپ، 2% ياكى ئوندىن بىر دېگەندەك ئاشۇنداق بەرگەن بولسىڭىز، ئۇ چاغدا ئاللا تائالا بۇنىڭغا قارىتا تېخىمۇ زىيادىسىنى شۇ بېرىدۇ. ئويلىمىغان يەرنىڭ ئۆزىدىن سىلىنىڭكى مېنىڭ ئۆزى بەرىكەتلىك شۇڭا. نومۇنىڭكى شۇ زىيادە كۆپ دېگەن گەپنىڭ ئۆزى، زاكاتنىڭ ئۆزى بىزگە كۆزىمىزگە كۆرۈنۈشتە ئۇ كام بولسىمۇ، لېكىن مەنىۋى تەرەپتىن ئۇنى مانا ئاللا تائالا ھەممە نەرسە ئىگە بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئويلىمىغان تەرەپتىن ئۇ پۇلنىڭ ئۆزىنى بېرىدۇ، كۆپەيتىپ بېرىدۇ. ئەمما ئۇ پۇلنىڭ ئۆزىنى ئۇنداق بەرمىگەن ۋاقتىمىزدا قانداق بولىدۇ؟ ئويلىمىغان يەردە بىردەمدە يا يوقاپ كەتكەن، ھېچ بىردەمدە يا ئوغرىپ كەتكەن ياكى بىر ئىش بولغان، بىچارىنىڭ ئۆزى ئىككى تۆت قىلالماي مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. ئەمما ئاللانىڭ يولىدا بەردى، مۇشۇنداق بۇيرۇپتىكى دەپ رەسمىي ئۇنى ئىشلىتىپ، مانا ئۇنى بۇيرۇق قىلىپ، مانا بۇيرۇقنى ئىجرا قىلىپ، ئۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، ئاشۇ ئىككى يېرىمنىڭ ئۆزىگە 250، 2 مىليون دېگەندەك ئويلىمىغان يەردە مۇشۇنداق زىيادە قىلىپ شۇ بېرىدۇ. مۇنداق دېسە شۇ، شۇ. يەنى پەزلىنى بېرىدۇ دېگەن رىزقىنىڭكى ئۇنىڭدىن نېمە ئىدى؟ خەلىپە ئىدى. يەنى 2.5%نىڭ ئورنىدا نائىب بولغان يەنە بىر رىزقىنى شۇ ئاللا ئويلىمىغان يەردىن نېمە قىلغان گەپ، ئۇنى بېرىدىغان گەپ. شۇڭا زاكاتنىڭكى بەرىكەت ۋە زىيادە، ئۇ بىزگە كۆرۈنگەن ئۆزى كامچىل بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى ئۆزى زىيادە بار، نۇمۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۆسۈپ تۇرىدۇ. ھېچ بولمىدى دېگەندە، بۇ دۇنيادا بولمىسىمۇ، ئۇ دۇنيادا بۇ، يەنى ئۇنىڭكى مۇكاپاتى ئۇ يەردە ھەسسىلەپ، بىرنى بەرسىڭىز، نېمە دېدى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە؟ مەن 10، ئۇنىڭكى نېمە 700، ئۇنىڭ يۇقىرىسى ئاللا يۇزاۋىفى مەن يەشا. مەن ئاللا تائالا ئۇنىڭدىنمۇ جىق جىق بېرىدىغان گەپ. مۇشۇنداقچۇ نەرسە ئۇ دەيدۇ. ۋاللاھۇ ۋاسىئۇن ئەلىم. مانا ئاللا تائالا ئۇنداق جىق بېرىۋاتىدۇ دېسە، نېمىسى بېرىدىغان دەپ قالماڭلار، ئاللا تائالانىڭكى پەزلى كەڭرىدۇر. سىزگە قانچىلىك بېرىشلىك تېخى نېمە قىلىپ قالىدۇ ئۇ؟ كەڭرى بولۇپ، سىزگە كىچىكرەك قېلىپ قالىدۇ. ئاللانىڭكى جىق. يەنە ئاللا تائالا مانا بىلگۈچىدۇر نېمىنى؟ مۇنپىقنى. ئەل مۇنپىق ئىسىم پائىل. يەنى مۇنپىقنى بىلگۈچى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى زاكاتنى بەرگەن ۋاقتىدا يا خەير ئېھساننى بەرگەن ۋاقتىدا نېمە مەقسەتتە بەردى؟ يەنى يۇقىرىقىدەك ئاشۇنداق مېنى خەق كۆرسۈن دەپ رىيا قىلىپ تاپتىمۇ، بەردىمۇ ياكى ئۇ ئادەم بېرىش جەريانىدا خەققە مۇشۇنداق مىننەت قىلىپ، ئاندىن بېرىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئازار بېرىپ قىلدىمۇ؟ ئۇ چاغدا ئاللا بۇنى بىلىپ تۇرىدۇ. ئەگەر شۇنداق قىلغان بولسا، ئۇنىڭ جازاسى شۇنداق بولىدۇ. ئەمما راست ئاللا خالىس ئۈچۈن دېگەن بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇنى مۇكاپات بېرىپ تۇرىدۇ. ياكى بىل مۇنپەق دەپ مەنە ئالساق، ئۇ چاغدا ئاللا تائالا بىلگۈچىدۇر مۇنپەقنى دېگەن گەپ. يەنى نەپقە بېرىلگەن يىللىق يۈزدە 2,5%نى قانداقلا بەردىڭىز؟ ئوبدانلا بەردىڭىزمۇ ياكى ناچار بەردىڭىزمۇ؟ بۇنى ئاللا تائالا نېمە قىلىپ تۇرىدۇ؟ بۇنى بىلىپچۇ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ زاكاتنى بەرگۈچى ئادەم، زاكاتنى بەرگەن مالنىڭ ئۆزى ۋە قانداق بولۇشى كېرەك؟ ئاشۇ شەرىئەتتە كۆرسەتكەن بويىچە بولۇشى كېرەك، دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتتە مۇشۇنى شۇ دەيدۇ ئەمدى. يۇئتىل ھىكمەتە مەن يەشا. ۋە مەن يۇئتىل ھىكمەتە پەقەد ئۇتىيە خەيرەن كەسىرەن ۋە مە يەززەككەرۇ ئىللا ئۇلۇل ئەلباب. مانا بىر ئادەمكى ئاللا خالىغان بولسا، مانا يۇئتىل ھىكمەتە مەن يەشا. مانا ئاللا تائالا ئۆزى خالىغان كىشىنىڭ ئۆزىگە ھېكمەتنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. قانداقكى يۇقىرىدىكى مالنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى يەردىن چىقتى، ئانا تىجارەت تاپتى، ئۇ ئاللانىڭ مۈلكى. نەتىجىدە بىز زېمىندىن بىز چىقاردۇق. ئەگەر سىز دېھقاننىڭ ئۆزى ئۆزىڭىز كۈچىڭىز يەتسە، ئۆزى چىقىرىپ بېقىڭ. ئاللا تائالا ئۇنى چىقىشىنى ئاشۇنداق قانۇن قىلىپ بەركەتتى، بىز ئۇنى قىلدۇق. شۇنىڭدەك سىز كەسىپ قىلىپ تاپقان مالنىڭ ئۆزى سىز بىزنىڭ بەرگەن بىزنىڭ نەرسىمىز ئۇ. سىزگە نېمە قىلساق رىزقى بەردۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا بەرگەن بولغاندىكىن، ئەمدى قانداقكى ئاللا تائالا بۇ ئاللا شۇ ماددىي نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ھېلىقى ئىنسانلارغا ئۆزىنىڭكى پەزلىدىن بەرگەندىكىن، ئۇنىڭدىن باشقا بىر مەنىۋى بىر نېمە بار، ئاجايىپ پايدىلىق بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ھېكمەت. بۇ ھېكمەتنىڭ ئۆزى ئاللا تائالا ئۇ ئۆزىنىڭكى قانداقكى ئاشۇ نەرسە ئۆزىنىڭ مۈلكى بولغاندەك، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ نېمىسى؟ مۈلكى. مۈلكى بولغاندىكىن بۇ ھېكمەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا خالىغان كىشىگىچۇ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مۇنداق بېرىدىغان نېمە بار؟ ئەمدى يەنە بىرسىگە، بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، ئەمدى يۇقىرىدا ئەنە ھېلىقى زاكاتنى مانا ئوبداننى بېرىڭلار، ناچارنى بەرمەڭلار، رىيا قىلماڭلار دېدى. دېگەندىكىن بۇنى توغرا ياكى توغرا ئەمەس ئىكەنلىكىنى ئۇقۇپ ۋە چۈشىنىش ئۈچۈن شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا نېمە بولۇشى كېرەك؟ ھېكمەتچى بولۇشى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ھالال بىلەن ھارامنى دۇرۇس، دۇرۇس ئەمەس ئىكەنلىكىنى بىلىپ، چۈشىنىپ، ئۇقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلغان بىر ئىستېدات بار. مانا شۇ كىشىنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇنى شۇ بىلالايدۇ. يەنى دېمەك، ئاللا تائالا بۇ ئايەت بۇ يەردە دەپ كېلىشتىن ھېكمەتنى مۇشۇ ئاللا خالىغان كىشىگە بېرىدۇ دېگەن گەپ. يەنى ئاشۇ ھېكمىتى بار، ھېكمەت بىلەن ئىش قىلىدىغان، ئۇ ۋۇجۇدىدا مۇشۇنداق نەرسە بار كىشىنىڭ ئۆزى، مانا يۇقىرىقىدەك ئاللا نېمە دەپ بۇيرۇغان بولسا، ئۇنى بىلىدۇ، چۈشىنىدۇ. شۇ بويىچە ئىككى يەرگە ھېچقانداق قارىماستىن، ناچارنى ياكى كېچىكتۈرۈپ، ياكى يا كەمتۈك، ئۇنداق نەرسە نېمە قىلمايدۇ، يا رىيا قىلىش ئارقىلىق بەرمەيدۇ. بەرمىگەندىكىن بۇنى ئۇقۇشنىڭكى بىردىنبىر نېمىسى نېمە ئۇ ئادەمگە؟ مانا ھېكمەت. ئۇنداق بولسا ھېكمەت دېگەن نېمە؟ ھېكمەت دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇ ئىككى خىل مەنىدە بولىدۇ. بىرسى، ھېكمەت دېگەن گەپنىڭ ئۆزى ھەكەمە يەھكۇمۇ ھېكمەتەن ھۆكمەن دەپ مۇنداق شۇ ئاتىلىدۇ. بۇ ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ توسۇش دېگەن شۇ مەنىدە. يەنى مەنئى مەنىدە. يەنى ھەكەم قىلدى دېگەن گەپ، توستى دېگەن گەپ، ئەسلى لۇغەت مەنىسى. بۇ يەردە توستى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ يەنى بىر ئادەمنىڭ ئۆزى شۇنداق بىر قابىلىيەتتە بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىنى، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ بىلگەن شۇ چۈشەنچىدىن ئۇنداق قېيىپ كېتىپ ياكى ئۇنى ئېزىپ كېتىپ، بۇنداق بىر قىلىشنىڭ ئۆزىدىن ئۇ ئادەم بولغان ھېلىقى ئىلىمنىڭ ئۆزى بولغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا ھېكمەت بولغانى بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى؟ ئۇنى ھېكمەت دېدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ھېكمەت دېگەن گەپنىڭ ئۆزى ئەھكەمە يۇھكىمۇ ئىھكامەن، يەنى مۇستەھكەم قىلدى دېگەن نېمىدە مەنىدە چىقىدۇ. يەنى بىر ئادەم بىر ئىش قىلغان ۋاقتىدا ناھايىتى مۇستەھكەم، پۇختا، ئالدى كەينى ئويلاپ، ئۇششاق-چۈششەك ھەممىنى ناھايىتى جىراھنى ئويلاپ، مانا مۇشتاق قىلدى دېگەن مەنىدە. بۇنداق بولغاندىكىن مۇستەھكەم بولىدۇ. بۇ ئاندىن كېيىن لۇغەت مەنىسى شۇ. ئەمما بۇنىڭكى ئىشلىتىۋاتقان ھېكمەت ئىلمى، ھېكمەت ئىلمى دېگەن نېمە گەپ دېسە، مانا بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشى بىر قانچە خىل. بۇنىڭدا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، مانا ئىسلام دىنى چۈشىنىش، بىلىش ۋە ھاكازا دەپ شۇ مۇشۇنداق دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا ئىلىم، ھېكمەت دېگەن گەپ، يەنى ھېكمەت ئىلمى دېگەن گەپ، بىر ئادەمگە ئاللا تائالا بېرىدىغان بىر ئىستېدات بولۇپ، ئۇ ئىشنىڭكى ئۆزىنىڭ ماھىيىتىنى تارتىپ، ئۇنىڭكى زاھىر ۋە ماھىيىتىنى تارتىپ، ھەممىنى نېمە قىلغان، ئەتراپلىق چۈشىنىدىغان، چۈشەنگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ بويىچە ئەمەل قىلىدىغان. بۇ بىر نېمە؟ ئاللا تائالادىن بەرگەن بىر نېمە، ئاللا تائالا تەرىپىدىن ئاللا ئۆزى بەرگەن بىر ئىنساننىڭ ئۆزىگە بەرگەن بىر نېمىتى. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھېكمەت دەيمىز. دېمەك، ھېكمەتلىك ئىش قىلىدىكەن دېگىنى شۇ. مانا بۇ ئاللادىن بېرىلگەن شۇ، شۇ. ئەمدى بۇ نەرسە بېرىلگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمگە ناھايىتى جىق نەرسە بېرىلىدۇ. ئۇنىڭكى بىر خەيراتكى، ياخشى نەرسىكى ناھايىتى جىق ئۇ دەيدۇ. دۇنيا نېمە، ئاخىرەتتە ئۇ ئادەمگە نىسبەتەن باشقا نەرسە ئۇنىڭكى ئالدىدا ئۆتىدىغان نەرسە يوق. چۈنكى بىر ئادەمنىڭكى ئەقىل تەپەككۇرىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ بىر نەرسە كېرەكنىڭكى ماھىيىتىنى بىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىش، ئوبدان نەرسىنى ئۇقۇپ، ئۇ ئادەم ئۆزى شۇ بويىچە ئەمەل قىلىشى ئۆزى ئەڭ چوڭ نېمە؟ پايدا. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئوبدان ئىلىم قاۋۇ، مانا ئاللانىڭكى ئىلمى بولغان قۇرئانى كەرىم، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بولغان بۇ ئىلىم. مانا مۇشۇ نەرسىنى بىلگەن بولسا، چۈشىنىپ، ئۇنىڭكى يۈزەكى ئەمەس، ھازىرقى دۇنيادا ھەممە ئادەم يۈزەكى ۋۇر قىلىپ قالىدۇ. ئەمما شۇ مۇجتەھىد، فەقىھ ئالىمچۇ دەيدۇ. نېمە دېگەن گەپ پەقىھ دېگەن گەپ؟ چۈشەنچە، ھەممە نەرسە تېگىدە تاپ چۈشىنەلەيدىغان ئالىملار دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇنىڭغا ئاللا تائالا، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇڭا دەيدىكى، ھەدىسنىڭ ئۆزىدە، ئاللا تائالا بىر ئادەمنىڭ ئۆزىگە خەيرىيەتنى ئىرادە قىلسا، مەن ئەراداللاھۇ بىھى خەيرەن، بىر ئادەم ياخشىلىقنى ئىرادە قىلسا نېمە قىلىدۇ؟ يۇپەققىھۇ فىددىن. ئۇ ئادەمنىڭ ئۆزىنى دىندا فەقىھ قىلىدۇ، ئالىم قىلىدۇ دېمىدى. دىننىڭ ئۆزىدە، دىننىڭ ئەھكامىنىڭ ئۆزىنى ھەممىنى چۈشىنەلەيدىغان، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇششاق چۈشەن ھەممىنى رەسمىي ئەقلى ۋە تەپەككۇر قىلىش ئارقىلىق بىلەلەيدىغان مۇشۇنداق بىر ئادەمچۇ بولىدۇ. مۇشۇنداق قىلغان ئاللانىڭ ياخشىلىقىنى ئىرادە قىلغان شۇ دېگەن نېمە بار؟ ھەدىس شۇ بار. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق قىلغاندىكىن شۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم ئەمەل قىلغان بولسا، ما دۇنيادا تېخىمۇ ياخشى بەخت سائادەت تۇرمۇشقا ئېرىشىدۇ، ئۇ دۇنياغا بارغاندا جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرىدىغان يولنى كۆرسىتىدىغان گەپ. كۆرسەتكەندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەنە كۆپ ياخشىلىق بولىدۇ. كۆپ ياخشىلىق نېمە ئۈچۈن كەلدى؟ ئۇ ئادەمنىڭ ھېكمەت، ئىلمۇل ھېكمەت. يەنى ھازىرقى دەۋردە ئىلىم، پەلسەپە ئىلمى دەيدۇ بۇ. ھازىرقى سەلبىي ئىلىمغۇ ئەمدى. يەنى بىر نەرسىگە نېمە ئىكەن قانداق بىلەلەيدىغان. مانا بۇنىڭكى ئېتىبارەن شۇ ئاللا تائالا جىق ياخشى نېمە قىلدى؟ كەلتۈردى. كەلتۈرىدۇ ئادەمگە دېگىنىچۇ شۇ دەيدۇ. يەنى نېمىشقا؟ شۇ ھېكمەت ئىلمىنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم قايتقانلىق جەھەتتىن مەڭگۈ نېمىگە؟ بەختلىككە، يەنى جەننەتكە ئاپىرىدۇ. مانا ماھىيەتنى ھەممىنى ئوقۇپ، دۇنيا قانداق دۇنيا، نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى دەپ ھەممىنى تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ، ئاندىن كېيىن چۈشۈرۈپ، شۇنى، ھە، بۇنداق قىلىۋاتقاندا جەزمەن بىر كۈچ باركەن، ئۇ كۈچنىڭكى ئۆزى مانا ئاللاكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللا ئىنسانلارنىڭ ئىچىدە بىر پەيغەمبەرنى ئەۋەتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئەلچىسى ئىكەن، بۇ ئادەم دېگەن گېپى ئوڭشىسام بولغۇدەك دەپ، بۇ ئىلىم ھېكمەتنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق باشلىغاندىكىن جەننەتكە كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەڭ ياخشى نەرسىچۇ مۇشۇ. ئەمما بۇنداق قىلالماي، ئۇ چاغدا دۇنيانىڭ ئىشىنى مۇنداق قىپلا ئاشۇنداق ئۆتۈپ كەتكەن ئۆزى كاپىردەك، ئۇ نېمە؟ ئىلىم ھېكمەت ئەمەس، ھېكمەت ئىلمى يوق ئۇنىڭدا. وما يذكر إلا أولو الألباب. مانا ئاشۇنداق خەيرى، ئاشۇنداق ھېلىقى جىق ياخشىنىڭ كەلگۈسى بېرىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە پەقەت ئەقىلى بار ئىنسانلار بۇنى نېمە قىلالايدۇ؟ بىلالايدۇ. باشقىلار نېمە قىلمايدۇ؟ بىلالمايدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە تانى ئەسلىدە زالغا ئىدغام قىلىش بىلەن بىللىدۇر. ئەسلى نېمە دېگەن گەپ؟ نېمە مەنىسى؟ بۇ يەردە يەززەككەرۇ دېگەن گەپ، مانا يەتتەئىزۇ دېگەن گەپ. يەنى ۋەما يەززەككەرۇ دېگەن گەپ يەززەككەرۇدا باردۇر. تانى، ئەسلىدىكى تانى، زالغا نېمە قىلىش بار؟ ئىدغام قىلىش بار. ئەمدى يەززەككەرۇ دېگەن گەپ ئەسلى نېمە؟ زەكەرە يەزكۇرۇ سۇلاسى مۇجەررەتتە شۇ. شۇ بولغاندىكىن ئۇ چاغدا ۋەما يەززەككەرۇ دېگەن گەپ تەزەككەرە دېگەن گەپ بولدى. تەزەككەرە دېگەن بولغاندىكىن مانا ئۇ چاغدا بۇ يەردىكى يەززەككەرۇ دېگەن گەپ تەزەككەرۇ. تەزەككەر بولغاندىكىن، تا بولغاندىكىن تانىڭ ئۆزىنى ئىككىسى مەخرەج يېقىن دەپ، ئۇنى زالغا نېمە قىلىۋاتتۇق؟ ئىدغامچۇ قىلىۋاتتۇق. زالغا ئىدغام قىلىۋاتقاندىن كېيىن نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تەزەككەر بولدى. تەپەئەلۇ. تەزەككەر ياكى ئىززەككەرە. ئىززەككەرە بولسا ئىز تەكەرە. ئىپتەئەلە بابىدا بولغاندىكىن. ئۇ چاغدا ئىپتەئەلە بابىدا بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، تانىڭ ئۆزىنى ئېلىپ تاشلىۋېتىپ، تانىڭ ئۆزىنى زالغا ئىدغام قىپلا، ئىززەككەرە. ما يەردە ئەمدى ۋەمە يەززەككەرۇ. تەپەئەلە بابىدىن ئىكەن. تەپەئەلە. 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 پەئەلە. ئۇ چاغدا زالنىڭ ئۆزىنى دالغا، مەن تارنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ تەزەككەرگە تارنىڭ ئۆزىنى ئاشۇ دالغا ئىدغام قىلىپ، ئانا زەككەرە دەپ، يەززەككەرە. تەزەككەرە، نېمە؟ يەتەزەككەرۇ. يەتەزەككەرۇ بولغان تەتەزەككەرۇ ياكى يەززەككەرۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەتتەئىزۇ دېگەن گەپ. يەنى ۋەز ئالىدۇ، يەنى ۋەز قوبۇل قىلىدۇ، ئۇنى رەسمىي ئاشۇنداق ئىكەنلىكىنى قوبۇل قىلىدۇ. پەقەت ئىلىم نېمە؟ ئەقىل ئىگىلىرى. ئەقىلى يوق بولغان ئىنسانلارنىڭ ئۆزى بۇنچە بىلمەيدۇ دەيدۇ. ئۇ چاغدا ئۇلۇ دېگەن نېمە؟ ئىگىلىرى دېگەن گەپ. ئەلباب دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا لۇب دېگەننىڭكى جەمئىسى ئەلباب بولىدۇ. لۇب دېگەن گەپ نېمە؟ بىر نەرسىنىڭكى ئاساس مەركىزى بولغان مېغىزى. مېغىزنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەب تىلىدا لۇب دەيدۇ. يەنى ئۇ ئەقىلنىڭ ئۆزىنى لۇب دەيدۇ. چۈنكى بۇ لۇب دېگەن گەپنىڭ ئۆزى ھەممە نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ئەڭ مەركىزى ياخشى بولغان نەرسە. شۇڭا ئىنسان، ئىنسان قىلغان نەرسە نېمە؟ بىر تەرەپتىن ئەقىل. شۇڭا ئەقىلنىڭ ئۆزى بۇ يەردە لۇب دېيىشنىڭ سەۋەبى شۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇلۇل ئەلباب دېگەن گەپ ئەسھابۇل ئۇقۇل دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى ئاشۇ تەبىئىتىنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە كېرەكنى ئۆزىگە ئۇچقاشماي، ساپ بولغان ھالەتتىكى بولغان ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ نەرسە بىلالايدۇ. ئۇنىڭ باشقىسى بىلالمايدۇ. ھېكمەتنىڭكى ئاقىۋەتتە قانداق ياخشىغا ئېلىپ كېلىدىغانلىقىنى ئۆزىنى جىق نەرسە كېرەكنى پەقەت مۇشۇ ئەقىل ئىگىلىرىچۇ بىلالايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلار كىم؟ بۇلار مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەر. ئۇنداق كېيىن شۇڭا ئۇلار مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىكى شۇ ئېتىباردا ما دۇنيادىمۇ، ئۇ چاغدا كەلگۈسى بولغان يەنە بىر دۇنيادا نېمە قىلسۇن ئۇ، ماڭا مەنپەئەت قىلىدۇ دەپ شۇڭا ياخشى ئىشنى قىلىپ، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولۇپ ئەمەلنى قىلىدۇ. بۇ نېمە؟ ئەڭ ئەقىللىق مۇتەپەككۇر ئىنسانلار بۇلار. ئەمما بۇنىڭ غەيرىچۇ، ھازىر دۇنيادا بۇنىڭكى تەتۈر بولدى. مۇسۇلمان نېمە دەيدۇ؟ دۆت ئۇچان ئۆزىدە ھېچنېمە بىلەلمەيدىغان ئەقىلسىز دەيدۇ. توغرا، ئۇنىڭ ئىچىدە بەزى تەرەپتىن، يەنى تەقلىدىي ھالەتتە مۇشۇنداق ھالەت شەكىللىنىپ كەتكەندىن كېيىن، بۇ ئېتىباردا ئەمدى مەنىۋى تەرەپتىن بولغان تەپەككۇر قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنىڭ چۈشۈپ كەتكىنى راست. ھەممىسى شۇ ئۇنداق ئەمەس. نېمە چۈشۈپ كەتكىنى راست. بۇنىڭ ئۈچۈن شۇ ئۇلارنىڭكى كۆپىنچە ۋاقىتتا ئەھكامنىڭ ئۆزىنى، دىنىي تەلىماتنىڭ ئۆزى شەكىلگە ئەمەل قىلىقلىق. شەكىلگە نېمە قىلىقلىق، ئۇنىڭغا ئەمەلچۇ قىلىقلىق. شۇڭا دورا ئالمىلار مۇشتاق. بۇنىڭ ئەسلى تېگىدىن تارتىپ ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى چۈشىنىش ئۈچۈن ئەسلى بىر بولۇقلۇق، ئەسلى بۇرۇنقى ئىش شۇ. چۈنكى ئىسلام دىنىنىڭ تەلىماتى ھەممىسى ئەقىل ئۈچۈن مۇۋاپىق. وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. ھەر قانداق بىر نەرسىگە سەن ھەر قانداق بىر نەرسىگە ئىنپاق قىلدىڭلار. بىردە بىر نېمە ئۇ ئىنپاق قىلغان نەرسە. مەيلى ئۇ زاكات بولسۇن، يەنى خەير ئېھسان بولسۇن، زادى نەپەقىلىك بولغان، ئاشۇ بىر يەرگە ياردەم بولغان نەرسىلەرنى ئاشتاق قىلىپ قالساڭلار، يەنى زاكىتىڭنى ياكى سەدىقىڭنى نېمە قىلدىڭ؟ ئادا قىلدىڭلار. قانداقلا قىلغان بولساڭ، ياكى بولمايدۇ، مانا مۇشۇ زاكاتنى ئادا قىلماقچى ئىكەنسىلەر، ياكى سەدىقە ئېھسانچۇ بەرمەكچى ئىكەنسىلەر. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ياكى ھازىر مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە، ياكى بولمايدۇ، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىپسىلەر سىلەر؟ ئۇنى نەزىر قىپسىلەر. بىردە بىر نەزىرچۇ قىپسىلەر. نەزىر دېگەن نېمە؟ نەزىر دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمگە پەرز بولمىغان باشقا ئەمەللەرنىڭ ئۆزى قىلسىمۇ قىلمىسىمۇ بولىدىغان مۇستەھەپ بولغان ئەمەللەرنىڭ ئۆزىنى مەن بۇنى قىلىمەن دەپ ئاغزىغا تىلىنى ئېلىپ، لىللاھى ئەلەييە، پالانى ئاللانىڭكى، مانا ئاللا بىلەن قەسەمكى، بار مانا ئىشنىڭ ئۆزى مەن مانا ئىشنى قىلىمەن دەپ ئاشۇنداق قەسەم دېگەن گەپنى ئالمىسۇن، مەن بۇنى جەزمەن قىلىمەن دەپ ۋەدە قىلىپ، مۇشۇنداق، مەسىلەن، مېنىڭكى تىجارىتىم ئوبدان بولسا، ياكى بولمايدۇ بالام مەكتەپنى پۈتتۈرسە، ياكى بولمايدۇ مەن كېسەلدىن ساقىيىپ قالسام، دېگەندەك، ياكى بولمايدۇ، مۇنداق، مۇنداق ئىش قىلىپ قالسام، ئۇماي زىيان تارتماي، مۇشۇنداق قىلىپ قالسام دېگەندەك، ئاشۇنداق بىر ئىشنىڭ ئۆزىنى، بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ مۇشۇنداق قىلىپ قالسام، مەن ئۇنىڭغا، مەسىلەن، خەير ئېھسان قىلىپ 200 كوي پۇل بېرىمەن، مەن 1000 كوي بېرىمەن، قوي ئۆلتۈرىمەن، ياكى بىر ئىش قىلىمەن، ياكى بىر ئىش قىلىمەن، يا ناماز ئوقۇيمەن، زىكىر تەسبىھ، ھەرەمگە بېرىپ كېلىمەن، ئۆمرە قىلىمەن دېگەندەك ئاشۇنداق بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر قاتار بېرىپ كېلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئىشنى قىلىش نەپلە. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ئاغزى دېيىش ئارقىلىق ئاغزى تۆپىسىگە نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئېۋالدى. ئېۋالغاندىكى بۇنىڭ ئۆزىنى ۋاپا قىلىش نېمە ئۇ؟ مۇھىم. مۇھىم. ئەمما ئۇنىڭ ئالدىدا نېمە ئىدى ئۇ؟ قىلسىمۇ مەيلى، قىلمىسىمۇ مەيلى مۇسەپتى. ئەمما ئاغزى چىقىرىپ بۇنى رەسمىي مەن قىلىمەن دېگەندىكى بۇ پەرزگە ئايلىنىپ كېتىدۇ. شۇ ئەگەر مۇشۇنداق بىر ئىشنىڭ ئۆزىنى نەزىر قىلىپ ئاشۇنداق بىر قىلماقچى بولغان بولسا، نېمە دەيدۇ، نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فَإِنَّ اللَّهَ يَعْلَمُ. جەزمەن ئاللا تائالا بۇ ئىشنىڭكى، ھەر ئىككىلىسىنىڭكى ئايرىم-ئايرىم ئاللا بىلىپ تۇرىدۇ. يەنى بىلىپ تۇرىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالا سىلىگە شۇ ئۆزىنىڭكى بىلگەن ئىلمىگە ئاساسەن نېمە قىلىدۇ؟ سىلىنى جازالايدۇ. ئەگەر ئۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى مۇشۇ مەيلى قانداق بولسۇن، نەپلە سەدىقە ياكى زاكات ياكى نەزىر دېگەنلەردەك ئاشۇنداق بىر ئىش بولسۇن، ئۇنىڭكى ئۆزىنى ئاللا رىزالىقى ئۈچۈن قىلغان بولسىڭىز، ئۇ چاغدا ئاللا رىزالىقى ئۈچۈن مىننەت قىلماي، ئۇ چاغدا ئۇ خەقنى ئازار بەرمەي، رىيا قىلماي دېگەنلىدەك ئاشۇنداق توغرا قىلغان بولسىڭىز، ئاللا بۇنىڭغا مۇكاپات بېرىپ، ئۇنىڭكى دەرىجىسى ئۇ دۇنيادا ھەم بۇ دۇنيادىمۇ ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ بولىدۇ. ئەگەر سىز ئۇنىڭغا ئۇنداق بەرمەي، ئۇ چاغدا مېنى باي دەپ قالسۇن دەپ ئاچاڭ ئۇنداق بەرسىڭىز، ياكى بولمايدۇ مىننەت قىلسىڭىز، ياكى بولمايدۇ ئازار بېرىپ، ھەر خىل شەكىلنى ئۆزىنى ھاقارەت كەمسىتىپ، مېنى مۇشۇنداق قىلسىڭىز، ئۆزىنى قانداق ئىكەن كۆرسىمەن دەپ قىلىپ قويسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىمۇ ئاللا تائالا بىلىپ تۇرىدۇكى، بۇنىڭغا قارىتا ئاللا سىزنى ئۇ دۇنيا ۋاقتىدا جازالايدۇ. قانداق قىلىدۇ؟ دوزاخقا كۆيدۈرىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە يۇقىرى بېرىلگەن ئاش قىلىڭلار دېگەن ئايەتنىڭ ئۆزى جەزمەن شۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن رەسمىي ئاللانى دەپ شۇ قىلىش شۇ كېرەك دەيدۇ. وما للظالمين من أنصار. يوق، مانا زۇلۇم قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر ياردەم بەرگۈچى يوق. ئەمدى زۇلۇم قىلغان، ئەمدى بۇ يەردە ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن شۇ پەتتىن شۇنداق قىلىڭ دېگەن گەپ. مۇئمىن مۇسۇلمان شۇنداق، مۇشۇنداق بولۇشى بەرگەن ۋاقتىدا مۇشۇنداق ئېتىقاد، مۇشۇنداق چۈشەنچىنى بېرىشى كېرەك. رىيا قىلمايدىغان، مانا ئازار بەرمەيدىغان، مىننەت قىلماي قىلغان، بەرگەندە ياخشى ئوبداننى بېرىدىغان، كېچىكتۈرمەيچۇ بېرىدىغان. مانا مۇشۇنداقچۇ بېرىش كېرەك. مۇشۇنداق بېرىشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان ۋە ئىسلام ئۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. ئەسلى ئورنىچۇ بۇ. ئەمدى بۇ ئادەمنى قوپۇپ، ئۇنى ئۇنداق بەرگىلى ئۇنىماي، قانداق قىپتۇ؟ ئۇنىڭدا ئانىڭىزدا رىيا ئۈچۈن بېرىپتۇ. ياكى ئۇ بەرگەن مالنىڭ ئۆزى ئوبدان ئۈچۈن بەرمەپتۇ. بۇ ئەسلى شۇنداق بېرىش كېرەكتى. بەرمىگەندىكى بۇنى بولدى، ھەر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۆز جايىدا قىلماي، ئۇنى باشقا بىر شەكىلدە بەرگەن بۇ زۇلۇم بولدى. ئەگەر مۇشۇنداق قىلىپ قالسىڭىز، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى سەۋەبىدە سىز دوزاخقا ۋە ياكى بىر كىرىپ قالسىڭىز، سىزگە ئۇ يەردىن قۇتۇلدۇرۇپ ئەچىقىدىغان ھېچقانداق بىر ياردەمچى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر نەرسە كېلىشنىڭكى ئالدىدا ھەممە نەرسە ئاللا بۇيرۇپ تۇرغاندىكىن، سىزنىڭكى نىيىتىڭىز بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي ئاللا رىزالىقى ئۈچۈن بولسۇن، بەرگەن ۋاقتىدا ئوبدان نەرسە بېرىڭ، ۋاقتىدا شۇ بېرىڭ. ھەم زاكاتنىڭ ئۆزىنى ئەگەر نىساب بېرىپ يىل توشقان ۋاقتىدا جەزمەن ئۇنى شۇ بېرىڭ. ئۇنداق شۇ قىلىڭ. ئۇ مەن بەرمىسەم بولىدۇ، كىشىنىڭ ھەققى، ئاللا تائالانىڭ ھەققى، ئۇنى شۇ بېرىش شۇ كېرەك. بۇ نېمە؟ ئادالەت. ئەگەر ئۇنى بەرمىگەن بولسا، زۇلۇم قىلغان بولىسىز. ئەگەر مۇشۇنداق قىلغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنياغا ئاقىۋىتىڭىز بەك خەتەر، دەيدۇ ئەمدى. يەنى، ئەمەس زالىملارغا يوق، زاكاتنى نېمە دېگەن، نېمە بىلەن زالىم بوپتۇ؟ زاكاتنى توسۇش بىلەن. ئو، شەيتان كۈچكە يېتىپ قويسا، مۇنداق بوي كاملاپ كەتسە دەپ قويسا، قورقۇپ بىچارە. شۇنىڭ بىلەن زاكات بەرمەپتۇ. ياكى نەزىر قىلىپ، ئۇ چاغدا ئۇنچە ئەمەل قىلغۇچە ئۇنىماپتۇ. ياكى مانا ئىنپاقنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ئورنىچۇ، غەيرىچۇ قويۇپتۇ. يەنى زاكاتنىڭ ئۆزى نېمە دېدى؟ خەيرىي ئېھساننىڭ ئۆزىنى ئاللا بەركەتكەن ئورۇنغا، ئاللانىڭكى دىنى ئالىي بولىدىغان جايغا، بۇنىڭكى ۋاسىتە ناھايىتى جىق. مانا مۇشۇ يەرنىڭ ئۆزىگە بەرمەي باشقا يەرگە بېرىپتۇ. قانداق قىپتۇ؟ ئاللا بىلەن ئاللانىڭكى قارشى چىقىدىغان، ئاللانىڭ دىنىغا ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، شۇ بويىچە ئەمەل قىلىش خەقنى توسىدىغان، شۇ بويىچە قىلىش ئارقىلىق خەقنىڭكى كىچىك بالىلارنىڭ ئۆزى مېڭىنى بۇلغايدىغان، ئۇنى توسىدىغان مۇشۇنداق نەرسە بېرىشنىڭ ئۆزىگە، ۋاي ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەپ پۇلنى شۇ يەرگە بېرىپتۇ. يا زاكىتىنى بېرىپتۇ. ئەسلى زاكاتنىڭ ئۆزى قانداق يەرگە بېرىش؟ سەككىز ئورۇنغا، ھەم ئىسلامنىڭكى مەنپەئەتى بولغان، مۇسۇلماننىڭكى مەنپەئەتى بولغان، مانا ئەڭ ياخشى يەرگە شۇ بېرىش كېرەك. مانا شۇ بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرگە بەرمەي باشقا يەرگە بەرگەندىكىن غەيرىي ئورۇندا نېمە بولغان بولدى؟ بەرگەن بولدى. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە ئىدى؟ ئۇ مائاسىدىن ئىدى. يەنى گۇناھ بولغان يەرگە بېرىپتۇ. ھارام، مىسال، گۇناھ قىلىدىغان، گۇناھ بولغان يەرگە سەۋەب بولغان نەرسە بولۇپ قاپتۇ. مەسىلەن، دىنسىزلاشتۇرغان، مانا دىندىن ئاجرىتىۋاتىدىغان، ئەخلاقسىز، پاسىق مۇنداق بىر نەرسە قىلىدىغان، مۇشۇنداق بىر ئوقۇش ۋە ھاكازا بىر نەرسە شۇ يەرگە شۇ بېرىپتۇ. بەرگەن بولسا بۇ ئادەم زالىم بولدى. مانا مۇشۇنىڭ سەۋەبى بىلەن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەننەت دوزاخقا كىرىدۇ. شۇ ۋاقىتتا بۇنداق بىر زالىملارغا ئاشۇ ۋاقىتتا ياردەم بەرگۈچى ھېچقانداق بىر كۈچ يوق. ئاشۇ تۇرۇۋېرىدۇ، قىينايدۇ، قىلىدۇ دەيدۇ. يەنى توسقۇچ يوق ئۇلارنى، ئۇ ئاللانىڭ ئازابىدىن ھېچقانداق بىر نېمىسى يوق، توسقۇچ يوق دەيدۇ ئەمدى. مانا ئۇنداق بولغاندىكىن، زاكاتنى بەرگەن ۋاقتى ئۆزىدە قانداق بېرىش، قانداق مالنى بېرىش. ئىككىنچى، قانداق يەرگە بەرمەسلىك بەك مۇھىم. خەير ئېھسان بار. چۈنكى مال ئاللانىڭكى. مال ئاللانىڭ بولغاندىكىن ئاپىرىپ ئاللاغا قارشى بولىدىغان، دىنىمىزغا قارشى، دىنىمىزگە بويىچە ئىش قىلمايدىغان، ئەخلاقنى بۇزىدىغان، دىندىن چىقىرىۋاتىدىغان، مانا باشقا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىغا ئەكېلىمەن دەپ پىكىر ۋە ھاكازا نېسىمنىڭ ئۆزىدە شۇ يەرگىنىڭ ئۆزى بىر نەرسە قىلىۋاتسام، مەن شۇ يەرگە بەرسەم بولدى دەپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئېغىر دەرىجىدە گۇناھ بولغان گەپ. ئۇ يەردە بولمايدۇ. يەنە ئاللا تائالا شۇنداق دەيدۇ ئەمدى بۇ ئايەتتە، «إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم.» ئەگەر ئاشكارا قىلساڭلار، سەدىقاڭنى نېمە قىپسىلەر؟ ئاشكارا قىپسىلەر. سەدىقات دېگەن نېمە؟ سەدىقەتۇننىڭكى جەمئىسى. ئۇ چاغدا سەدىقىلەر، مەيلى زاكات بولسۇن، مەيلى خەير ئېھسان بولسۇن، ئۇ چاغدا بۇنى خەلق بىلىدىغان ئاشكارا ئورۇندىچۇ بېرىپسىلەر. يەنى نەپىللەر بولسۇن، ئۇ چاغدا بەرگەن ۋاقتىمىز نېمە؟ فنعما هي. بۇمۇ ئەجەبمۇ ياخشى نەرسە جەھەتتىن ئۇ سەدىقە. ئۇ چاغدا ئۇمۇچۇ نېمە قىلىدۇ؟ ئۇمۇ بولىدۇ. ئۇمۇچۇ بولىدۇ. يەنى نعم شيئا إيداعها. ئۇ چاغدا نىئمما دېگەن گەپ ئەسلى نېمە دېگەن گەپ دەيدۇ ئىمام سۇيۇتى؟ نىئما ما ھىيە دېگەن گەپ بولىدۇ. مانىڭ ئۆزى ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ نېمە بولۇپ، تەميىز بولۇپ، بۇ نېمە تەميىز؟ نىئمە رەجۇلەن زەيدۇن دەپ ئوقۇيمىز يەنى. نىئمە رەجۇلەن زەيدۇن دەپ ئوقۇغاندىن كېيىن، ئۇ چاغدا نىئمەنىڭكى تەھتىدە بىر نېمە بار؟ زىمىر بار. ئۇنىڭكى نىئمە ئەپئەل مەد ۋە زەمنىڭ نېمىسى؟ پائىلى. بۇ رەجۇلەن دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇنىڭكى تەھتىدە ئاش زىمىر بار دېگەن نېمە؟ مۇبەييىن. شۇ تەميىز. ئۇ چاغدا نىئمە رەجۇلەن زەيدۇن، زەيدۇن نېمە؟ مەخسۇس بىل مەد، ئۇ مۇبتىدا مەھزۇف خەبىرى ياكى بۇ نېمە؟ مۇبتىدا مۇئەخخەر، نىئمە رەجۇلەن دېگەن مۇبتىدايى نېمە؟ نېمە بولىدۇ؟ ئۇ خەبىر مۇقەددەم بولىدۇ. بۇ يەردە ئىككى خىل كۆز قارىشى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى نېمە يەچۇ شۇ. يەنى ئەجەبمۇ ياخشى شۇ يەرگە بېرىلگەن ئاز زاكاتنىڭ ئۆزى نېمە جەھەتتە؟ شەرئىي جەھەتتە ئۇ نېمە؟ زاكات، سەدىقە. ئەجەبمۇ ياخشى بولىدۇ دەيدۇ. ئۇ ئوبدان دەيدۇ. ۋە ئەگەر يوشۇرساڭلار شۇ سەدىقىنىڭ ئۆزىنى، مانا، تۇسىررۇ، يەنى ئۇنى نېمە قىلساڭلار، يوشۇرۇپ بېرىپسەن. ھېچقانداق خەق ئۇقمايدىغان، مۇشۇنداق ھالەتتە ناھايىتى جىم، ناھايىتى مۇسەككەن، يەنى خەق ئۇقمايدىغان، يوشۇرۇپ ئاشۇنداقچە نېمە قىلىپسەن، مەيلى پەرز بولسۇن، مەيلى نېمە بولسۇن، خەير ئېھسان بولسۇن. ئۇ چاغدا بۇنداق يوشۇرۇپ قىلىپسەن. ۋە يوشۇرۇپ قىلىپ ئۇلارنىڭ ئۆزىنى، ئۇ سەدىقىلەرنىڭ ئۆزىنى پۇقرالارغىچۇ بېرىپسىلەر. ئەسلى يوشۇرۇپ بەرگەن ۋاقتىدا ئەسلى ئەڭ ياخشى بولغان نەرسە نېمە دەيدۇ ئاللا تائالا مانىڭدا؟ پەقىرلەر دەيدۇ. پەقىرلەرنىڭ ئۆزىگە خەققە جالاپ ئاپىرىپ ئۇنداق ئېلان قىلىپ ئۇنداق ئەمەس. ئۇلارمۇ بىر ئىنسان. چۈنكى ئۇ ئىنساننىڭ ئۆزى سىلىغا ئوخشاش، ئۇنىڭ غۇرۇرى بار، ۋىجدانى بار. ئۇ بىر ئادەمنىڭ ئالدىدا ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇنداق بىر ئېزىلىپ، مۇنداق بىر خارۇپ تۇرۇشنىڭ ئۆزىنى بۇنى ياخشى كۆرمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن خەق كۆرمەي، ھېچقىلى مەخپىي بەرسەڭلار ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداقچۇ بولمايدىغان گەپ. روھىي تەرەپتىن قىرىلىپ، ئۇ چاغدا ئۆزىدە ئۇ خارلىق ھېس قىلىپ ئۇنداقچۇ ئىش بولمايدىغان گەپ. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە ۋە تۇئتۇل پۇقارا. شۇ ئەسلى نېمە دەيدۇ؟ مەخپىي بولغان ۋاقتىمىزدا شۇنداق كەمبەغەللەرگە بېرىڭلار. كەمبەغەل بولۇپمۇ ئاشۇ يەرگە شۇ ئاشتاقچۇ قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. ئۇ چاغدا پەۋا خەيرۇ لەكۇم. مانا مۇشۇنداق مەخپىي بېرىشنىڭ ئۆزى سىلى ئۈچۈن ناھايىتى ياخشى دەيدۇ. شۇنداق بېرىشكە كېرەك. نېمىشقا؟ نېمىشقا ياخشى؟ چۈنكى مال دېگەن گەپنىڭ ئۆزىنى، پۇل مال دېگەن گەپنىڭ ئۆزىنى، بىر ئادەمنىڭ ئۆزىنى جەزمەن ھەر قانداق ۋاقتىمىزدا ئۇنى شەيتان بىر بولغاندىن كېيىن ئاپىرىپ خاتا ئىشقا ئەكىرىپ قويىدۇ. ھېچ بولمىسا رىبا. نېمە؟ رىياغا. كۆردۈڭلىمۇ دەپ كىبىرلىك قىلىپ ئايتاق قىلىپ قويىدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى بىردىنبىر يوق قىلىدىغان ئىش نېمە؟ مەخپىي. بۇ نېمە؟ خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن بولىدۇ. ئاللا ئۈچۈن بىلسۇن دەپچۇ بولىدىغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاۋۇ ئاشكارا بەرسەڭلىمۇ ئۇ چاغدا ئۇمۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭكى ئۇنداق كۆرە، ئۇنىڭدىن كۆرە پەقىرلەرنىڭ ئۆزىگە، بولۇپمۇ پەقىرلەرنىڭ ئۆزىگە مەخپىي بەرگىنىڭ بەك ئوبدان بۇ. ھەر تەرەپتىن ئوبدان دەيدۇ. مانا رىيا بولماسلىققا، ئۇ ئاللا تائالانىڭ خالىس بولۇشقا، ساۋابنىڭكى كۆپ بولۇشقا بەك نېمە ياخشى دەيدۇ. يەنى ئۇ ياخشىدۇر سىلى ئۈچۈن شۇ سەدىقىنى ئاشكارا قىلىشتىن دەيدۇ ئەمدى. ۋە ئۇ مالنىڭكى ئۆزىنى ئەغنىياغا نېمە قىلىشتىن، بايلارغىچۇ بېرىشتىن. ئەمدى خەير ئېھساننىڭ ئۆزىنى ئۇچان مەخپىي مۇشتاق ئاشكارا نېمە قىلىش، مەخپىي قىلىش بۇ ياخشى. ۋە ئىتاۋۇل ئەغنىيا. ۋە ئۇ سەدىقىنىڭكى ئۆزىنى بايلارغا بېرىشتىنمۇ نېمە ئۇ كەمبەغەللەرگە بەرگىنىڭ نېمە ئۇ ياخشى. ئەمدى زاكاتنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە دېگەندەك، ئاشۇ سەككىز ئورۇننىڭكى غەيرىي بېرىش قەتئىي بولمايدۇ. ئەمما زاكات پەرز بولغان نەرسە-كېرەكنىڭكى باشقىسى بولغان خەيرىي ئېھسان بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بايغا بېرەمسىز، كەمبەغەلگە بېرەمسىز، ئەمما شۇنداق بولسىمۇ ئاللا تائالا بۇيرۇۋاتىدۇ ما يەردە، «ويؤتوه الفقراء» دېگەندىكىن، بۇنىڭكى ئۆزىگە مانا كەمبەغەلگە بېرىش نېمە ياخشى. ئۇنداق بولغاندىكىن ئۇ مالنىڭكى ئۆزىنى، خەيرىي ئېھساننىڭ ئۆزىنى مانا بايلارغا بەرگەندىن كىمگە بەرگەن ياخشى؟ كەمبەغەللەرگە بەرگەن ياخشى دەيدۇ. ئەمما سەدىقە پەرز. ئەمدى بۇ يەردە دەيدۇ، پەرز، زاكات بولغان بولسا ئەپزەل ئىش، ئۇنى ئاشكارىچۇ قىلىش كېرەك. ئۇنىڭغا كىشىلەر نېمە قىلسۇن؟ ئەگەشسۇن دەپ. ۋاي، ما ئادەم بېرىدۇ دەپ. چۈنكى ئۇ ئادەم مەيلى قانداق نىيەت قىلسا، ئۇ زاكات ئادا، ئۇ بېرىش كېرەك ئۇنى. ۋە ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نېمە قىلماسۇن، تۆھمەت قىلىنمىسۇن. ئۇ چاغدا مەخپىي قىلما دەپ مەخپىي بېرىۋەرسە، ئۇ ئادەم خېلى باي، ئۇنى ھېچ بەرگەن ئۇقمىسا نېمە دەيدۇ ئادەم ئاندىن كېيىن؟ ھە، بۇ ئادەمنىڭ ئۆزى زاكات بەرمەيدىغان ئادەم ئوخشىمامدۇ دەپ قالىدۇ. بۇنداق بىر نەرسە بولۇشى ئۈچۈن ئۇنداقچۇ قىلماڭ دەيدۇ. ئەمدى ئۇ زاكاتنىڭكى ئۆزىنى بېرىش كەمبەغەللەرگە نېمە مۇتەئەييىن، نېمە مۇئەييەنلەشكەن ئىش. ئانداق بولغاندىكىن ئۇ يەرگىچۇ نېمە قىلىڭلار، ئۇنى بېرىڭلار دەيدۇ ئەمدى. ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير. ۋە كاپپارەت قىلىدۇ ئاللا تائالا سىلىنىڭكى يامان ئىشلارنىڭ ئۆزىنى، سىلدىن سىلىنىڭكى مانا خاتا، گۇناھ ئىشلارنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئەپۇچۇ قىلىدۇ. مەيلى ئۇ نەرسىگە ئاشكارا بېرىڭلار يا مەخپىي بېرىڭلار، ئاللا رىزالىقى ئۈچۈن بولسا، ئۇ چاغدا ئۇنىڭكى بىردىنبىر پايدىسى، يۇقىرىدىكىدەك ئاشۇنداق ساۋاب بولغاندىن باشقا، يەنە ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىگە نېمە قىلىدۇ؟ گۇناھ مۇشۇنداق بىر خاتا بىر ئىش بولغان بولسا، ئاللا تائالا شۇ بەرگەن ئاش سەدىقە، ئېھسان ۋە زاكاتنىڭ سەۋەبىدىن گۇناھىڭنى نېمە قىلىدۇ؟ يۇۋاتىدۇ. ئەپۇ قىلىۋاتىدۇ، كەچۈرۈۋاتىدۇ، يېپىدۇ دەيدۇ. خەققە نېمە قىلماي. ئۇنىڭ زاكاتنىڭكى مانا مۇشۇنداق پايدىسى بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە يا بىلەن ئوقۇيمىز دەيدۇ، قىرائەتتە يۇكەپپىرۇ دەپمۇ بار. ئۇ چاغدا يەنە نۇن بىلەنمۇ بار. نۇن بىلەن بولغان ۋاقىتتا نېمە؟ نۇكەپپىرۇ. نۇكەپپىرۇ دېگەن گەپ كاپپارەت، يەنى ئۇ ئاللانىڭ ئۆزى ئۇ گۇناھ، ئۇ نېمە قىلىدۇ؟ كاپپارەت قىلىدۇ. يەنى ياپىدۇ دېگەن مەنىدۇ. ئۇ چاغدا نۇكەپپىرۇ كاپپارەت قىلىمىز. كىم؟ ئاللا تائالا دېگەنچە بولىدۇ. ئۇ چاغدا مەجزۇم بولىدۇ. ۋە نۇكەپپىر. نۇن بولغان چاغدا ۋە نۇكەپپىر دەپ ئۇ نېمە بولىدىكەن؟ ئۇ مەجزۇم بولىدىكەن. چۈنكى نۇكەپپىر دېگەن ۋاقىت ئۆزىدە ۋە خەيرۇن ۋە ما ۋە تۇتۇل فۇقارا ۋە ئىن تۇخپۇھا دېگەن نېمە؟ ھەرپ شەرت. بۇ جۈملە شەرت. ئۇ چاغدا بۇنىڭكى جازاسى نېمە؟ ۋە خەيرۇن لەكۇم بولىدۇ. خەيرۇن لەكۇم ئۆزى ئىسىم بولسىمۇ، ئۇنىڭكى ئورنى نېمە ئۇ؟ ئۇنىڭكى جازاسى ئۇ ئىننىڭكى ئۆزى ئىككى جۈملىگە كىرىپ، ئىككىنچىسىنىڭكى ئۆزى جاۋاب بولىدۇ، بۇ جەزم بولىدۇ. ئۇنىڭكى شەكلى جەھەتتە ئىسىم بولسىمۇ، لېكىن مەھەللى نېمە؟ مەجزۇم. مەجزۇم بولغاندىن كېيىن ۋە نۇكەپپىر دەپ ئۇ جەزم ئوقۇغان ۋاقىتتا ئۇنىڭچۇ بولىدۇ. ئەگەر ئۇ زاكاتنىڭ ئۆزىنى سىلى يوشۇرۇپ ئاشتاق بەرسەڭلار، كەمبەغەلگە بەرسەڭلار، ۋە نېمە قىلىمىز بىز ئۇ چاغدا سىلىنىڭ گۇناھىڭنى ئەپۇ قىلىمىز، ياپىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا بىز ساكىن ئوقۇيمىز دەيدۇ. يەنى ئەتىپ قىلىش بىلەن پەھۋە دېگەننىڭكى ئورنىغا. پەھۋە ئۇ دېگەننىڭ ئورنى نېمە؟ ئەمدى ئىن تۇخپۇنىڭكى، ئۇنىڭكى جازاسى بولغاندىن كېيىن ئۇ مەجزۇم. مەجزۇم بولغاندىن كېيىن مۇكەپپىر دەپ جەزم ئوقۇيمىز دەيدۇ. يەنە مەرپۇ بولغان ھالەتتە ئىستىئناپ جەھەتتىن. ئەمدى ۋە نۇكەپپىرۇ دەپ ئوقۇساق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايرىم ئانىڭ بىلەن ئەتىپ بولغان، ئانىڭ ئەتىپ بولماي ئايرىم بىر مۇستەقىل بىر جۈملە بولىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا سىز مەيلى مەخپىي بېرىڭ، مەيلى ئاشكارا بېرىڭ، ئۇ چاغدا سىز ئاشتاق زاكاتنىڭ ئۆزىنى يا خەير ئېھساننى قىلسىڭىز، ئاللا بۇنىڭ بىر ئالاھىدىلىكى باركى، ئاللا تائالا مۇشتاق قىلىش ئارقىلىق سىزنىڭ گۇناھىڭىزنى ئەپۇ قىلىپ، مۇشتاق يوق قىلىپ، پاكىزچۇ قىلىدىغان بىر ئىشچۇ بار دېگەن ئايرىم بىر جۈملىچۇ بولغان بولىدۇ دەيدۇ. سىلىنىڭكى گۇناھلىرىڭنى، سىلىنىڭ خاتا ئىشلىرىڭنى دېگىنى، سىلىنىڭكى بەزى خاتا ئىشلىرىڭلار. ئۇ بەزى قاۋۇ گۇناھى سەغىرە. ئەمما گۇناھى كەبىرە بىلەن، ئۇ گۇناھى كەبىرە بىلەن بۇنداق ئىش بىلەن نېمە بولمايدۇ؟ ئۇ ئەپۇچۇ بولمايدۇ. جەزمەن گۇناھى كەبىرە بولغان بولسا، كىشىنىڭ ھەققى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ رەسمىي يا جازانىچۇ يېيىشىڭىز كېرەك، ياكى بولمايدۇ رەسمىي تۆۋە قىلدىم دەپ تۆۋە قىلىشقا قانداق بىر نەرسە ئۇنى قىلىشىڭىز كېرەك، ياكى بولمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى. مانا كىشىنىڭ ھەققى بولغان بولسا، ئۇ چاغ بۇنى بېرىشىڭىز كېرەك. ئاندىن كېيىن بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گۇناھچۇ تۈگەيدۇ. ئەمما ئۇ سەدىقە قىلىپ قويۇپ، خەير ئېھسان قىلىپ قويۇپ، خاتا ئىشنى ھەممىنى قىلىپ، ئۇنى ئوغرى، يانچۇقچىنى، قوشۇنى تاللاپ، خەقنىڭ ھەققىنى ئۇرۇپ، يالغان گەپ تېپىپ، قېرىغان ۋاقتىدا ئەمدى قىلىپ قويدۇم دەپ قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇچۇ قىلمايدۇ. ئۇ نېمە قىلالمايدۇ؟ ئۇنى كاپپارەت قىلىپ قىلالمايدۇ. تېخى ئۇنى ھالال دەپ، ئۇشا ئېتىقاد ئۇقۇپ تۇرۇپ قىلسا، تېخى ئۇ دىندىن چىقىسىز. ئۇچان نېمە بولىدۇ؟ ھالالنى ھارام، ھارامنى ھالال دەپ ئېتىقاد قىلغان بولىسىز. بۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋاللاھۇ بىما تەئمەلۇنە خەبىر. مانا ئاللا تائالا قىلغان نەرسەڭنىڭ ئۆزىنى ھەممىنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئاللا بىلىپ تۇرىدۇ دەيدۇ. سىز بۇ نەرسىنى نېمە ئۈچۈن بەردىڭىز؟ رىيا ئۈچۈن قىلىپ، مۇنداق خەق كۆرسۇن دەپ بەردىڭىزمۇ؟ يا ئاللا رىزالىقى ئۈچۈن بەردىڭىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مانا مۇشۇ كەمبەغەللەرگە بەردىڭىزمۇ؟ خەير ئېھساننىڭ ئۆزىنى قەيەرگە بەردىڭىز؟ ئۇ بەرگەن ۋاقىتتا ئوبداننى بەردىڭىزمۇ؟ ناچارنىمۇ؟ يا قانداقنى بەردىڭىز؟ ئاللا بۇنى شۇ بىلىپ شۇ تۇرىدۇ. بىلىپ تۇرغاندىكىن ئۆزىنىڭ شۇ ئىلمىي مۇقتىزاسىغا ئاساسەن، ئاندىن كېيىن سىزگە نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا جازانى بېرىدىغان گەپ. ئوبدان دېگەندەك قىلغان بولسىڭىز، ئۇ چاغدا جەننەت، ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇنىڭكى جازاسى دوزاخ. يەنى بىلگۈچىدۇر ئاللا تائالا، مانا ئۇ نېمىنى، شۇ نەرسە كېرەكنىڭكى باتىنىنى بىلگۈچىدۇر، ئۇ نەرسىنىڭ زاھىرىنى بىلگەندەك. سىزدىكى زاھىرىنى بىلگەندەك، ئاللا قەلبىڭىزنى نېمە، ئۇنى شۇ بىلىپ تۇرىدۇ. مەخپىي قالمايدۇ ئاللا تائالاغا. شۇ بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن ھېچقانداق بىر نەرسە قانداق بەرگەنلىكى ئاللاغا مەخپىي شۇ ئەمەس دەيدۇ. نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى توسىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا ما ئايەتنىڭ ئۆزىدە تۆۋەنكى ئايەتنىڭ مۇقەددىمىسىنى دەۋاتىدۇ. ئەمدى پەيغەمبەر ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەدىقە بېرىشتىن، مۇشرىكلارغا سەدىقە بېرىشتىن ئاشتاق توسۇلدى. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقە بەردى ئۇ مۇشرىكلارغا دېسە، مۇسۇلمان بولامدىكى دەپ. لىيۇسلىمۇ. مۇسۇلمان بولامدىكى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ مەككىدىكى نېمە، مەدىنە ۋاقتى ئۆزىدە مۇشرىكلارغىمۇ خەير ئېھسان قىلىپ پۇل بېرىپ ئاشتاقچۇ تۇرتتى. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن تۆۋەنكى ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. نېمە دەپ چۈشتى؟ لەيسە ئەلەيكە ھۇداھۇم. يوق، ساڭا بۇلارنىڭكى ھىدايەت قىلىشى سېنىڭچۇ مەسئۇلچۇ ئەمەس. سېنىڭ ھەققىڭ يوق. ساڭا يوقتۇر سېنىڭ ئۈستۈڭگە ئۇلارنى ھىدايەت قىلىش سېنىڭ ئۈستۈڭچۇ ئەمەس. ۋوي، مۇشۇنداق سەدىقە بېرىپ، زاكات بېرىش ئارقىلىق خەقنى ئىسلام دىنىگە مايىل قىلالىمەن دەيدىغان بۇنداق بىر ئىشىڭچۇ يوق. بۇ ئىپتىدا ئىسلامنىڭ ئۆزىچۇ باتتى. بۇ نېمىتى باتتى. ئاندىن بۇ ئىشنى قىلىش يوق، بۇنى دەپ توسۇۋاتتى. توسقاندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەرنىڭكى ئۆزىدە، يەنى بۇ يەرنىڭ ئۆزىدە، يەنى ئىسلام دىنىمىزدا خەير ئېھساندىن ئىبارەت بولغان مۇشۇ نەپلى ئۆزىنىڭكى ئۆزىنى مۇشرىكلەرگە بەرسىچۇ دۇرۇس. نېمىتى دۇرۇستى. دۇرۇس بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى تېخىمۇ ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن توسۇپتىكەن. ئاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن مۇشۇ ئۆزۈڭنىڭ نېمىسىگە ئازراق بېرىڭلار، ئانىڭ ئۈچۈن بەرمەڭلار دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توسۇپ، شۇنىڭ بىلەن ئۇ كاپىر بولغان، مۇشرىك بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىگىمۇ سەدىقە ئېھساننى قىلىشقا شۇ بولمايدۇ دەپ توسۇپتىكەن. ئەمما زاكاتنىڭكى ئۆزى، شۇڭا زاكاتنىڭ ئۆزىنى قەتئىي بېرىشكە بولمايدۇ. زاكاتتىن باشقا بولغان نەپلى سەدىقە، مۇشۇنداق بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئىسلام دىنىمىزدا، مانا، ئىسلام دىنىمىزدا، ئىسلام ھاكىمىيەتنىڭ تەھتىدە ياشاۋاتقان زىممىي، يەنى كاپىر بولغان بولسا، ئۇ غەرىب مىسكىن، مۇشۇنداق بەرگەن بولسا، ئۇلارغا بەرسە نېمە دەيدۇ؟ بەرسە دۇرۇس دەپ شۇ قارايدۇ. ئەمما زاكاتنى بېرىشكە شۇ بولمايدۇ دەيدۇ. يەنى يوق ساڭا ئىنسانلارنىڭكى ھىدايەت قىلىش سېنىڭ ئۈستۈڭدە يوق. نېمىگە؟ ئىسلام دىنىغىچۇ كىرىشتە. پەقەت سېنىڭ ئۈستۈڭدىكى ۋەزىپە نېمە؟ يەتكۈزۈش. شۇ يەتكۈز. پەقەت ئىنسانلارغا يەتكۈزۈپ قويساڭلا بولدى دەيدۇ. ئۇنداق بولغان يەتكۈزۈشنىڭ ئۆزىدە ئىككى خىل. بىرسى سۆز ئارقىلىق ئەينەن ئاشۇ چۈشكەن بولسا يەتكۈزۈش، شۇنىڭ بىرلىكتە ئۇنىڭكى قىلىش قانداق بىر ئىجرا قىلىش، ئەمەلىيەتتە كۆرسىتىش، ئۇنى ئىزاھلاش. نېمە قىلىش؟ بايان قىلىش. مانا بۇ ئىككى خىل نەرسىچۇ بولىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقتى ئۇنى ئەينەن ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن بۇنىڭكى، ئۇنى ئوقۇپ، ئۇنى چۈشىنىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەمەلىيەتتە مۇنداق قىلىسىز، ئانداق قىلىسىز، مۇنداق قىلىسىز، مۇنداق بولىدۇ دەيدۇ. بۇ سۈننەت. مانا مۇشۇنداق قىلىش ئىشى سەن شۇنداق قىلىپ قويساڭ بولىدۇ. ئەمما بۇنى ئاپىرىپ مەن ھىدايەت قىلىمەن دەپ، ئوي، دەپ مۇسۇلمان بولۇپ كەتسۇن دەپ ئۇنداق قىلىشىڭ سېنىڭ ھەققىڭ يوق. ئۇنىڭ ھوقۇقى ئۇ يوق دەيدۇ. پەقەت ھوقۇق كىمنىڭ قولىدا؟ ئاللانىڭ قولىدا. ئەمدى بۇ يەردە ھىدايەت دېگەن گەپنىڭ ئۆزى يەنە ئالدىنقى قېتىم نەچچە قاتاردا ئىككى خىل. بىرسى ھىدايەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇ بەزى يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىدايەت قىلىدۇ دېگەن نېمە بار؟ سەن خالىغان كىشىنىڭ ئۆزىنى سەن ھىدايەت قىلالمايسەن دېگەن گەپ بار. مانا بولغاندىكىن بۇ ئېتىباردا بۇ يەردىكى ھىدايەتنىڭ ئۆزى قانداق قىلىش؟ بىر مەقسەتكە، بىر نىشانغا ماڭىدىغان يولنى، شۇنداق يولنى كۆرسىتىپ قويۇش. نېمە؟ ئۇ قاۋۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان، ۋەھىيدىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنى ئوقۇپ، مۇشۇنداق تەرجىمە قىلىپ، ئۇنى مۇشۇنداق قىلىش دەپ، مۇشۇنداق ئۆگىتىپ، ئۇنى قىلىپ قويۇش. يەنە بىرسى، شۇ مەقسەتنى، شۇ نىشان مەقسەتنى ئۆزىگە ئەينەن ئۇ ئادەمنىڭ قولىنى تۇتۇپ، ئاياغ ئاپىرىپ، شۇ قىلىپ قويۇش. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مۇۋەپپەق دەيمىز، ھىدايەتنىڭ بىر قىسمى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا زات پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇش ئېتىبارى بىلەن بۇ يەردە زات ھەممىنى يەتكۈزدى، ئۇقتۇردى، چۈشەندۈردى. بىرنىمۇ قويمايچۇ يەتكۈزدى. بۇ ھادى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئاساس مەقسەت بولغان جەننەتكە كىرىش ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭغا ھەققىچۇ يوق. بۇ پەقەت كىمنىڭكى قولىدا؟ ئاللانىڭ قولىدا. ئاللانىڭ قولىدا بولغاندىن كېيىن، ئاشتاق قىلىپ تۇرغاندىن كېيىن، شۇڭا ئاشتاق بولغانلىقى ئۈچۈن شۇڭا دۇنيادا نەچچە مىليون كاپىر بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى يەتكۈزۈپ، قۇرئاننىڭ ئۆزى ئاللانىڭ سۆزى دېدى، دېگەندىن كېيىن بۇنى ھەممىنى يەتكۈزدى. ئاپىرىپ بۇنىڭ ئۈستىگە ئاندىن كېيىن مەجبۇرلاپ ئاندىن كېيىن مۇنداق ھەققىنى قىلىش ھەققى يوق. پەقەت يەتكۈزۈپ قويسا بولدى. بۇ يەتكۈزۈپ قويغاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن يەتكۈزۈپ قويغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ھىدايەتنىڭ ئۆزىگە، ئاشۇ ئىسلام دىنىنىڭ ئۆزىگە كىرىپ، جەننەتكە كىرىشنىڭ ئۆزىگە ماس كېلەمدۇ، كەلمەمدۇ، ئاللا بۇنى ئىلمى ئەزەلنىڭ ئۆزىدە ئاللىماقاچان بىلىپ، بۇنى شۇ بەكىتىپ بولغان. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئاللا خالىمىدى. چۈنكى ئۇنىڭ تەبىئىتى ئۇنىڭغا لايىق ئەمەس، ماس كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن بۇنى ھەممىنى بىلدى، شۇنىڭ ئارقىلىق مۇشۇنداق ھۆكۈم چوقۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ جەھەتتە شۇ شۇنداق دەيدۇ. ۋەلىكىن ھىدايەت، ئاللا خالىغان كىشىگە نېمە قىلىدۇ؟ ھىدايەتچى قىلىدۇ. يەنى بۇ نېمە؟ مۇۋەپپەق، تەۋفىق دەيدىغان ھىدايەت بار. بۇنى ئاللا ئۆزى چوقۇلىدۇ. كىم خالىسا، ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىسى، ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىسى ئارقىلىق بۇنى بىلدى، بىلگەندىن كېيىن شۇ بىلگەن ئاشۇ ئىش ئارقىلىق ئاللا خالاپ ئاندىن كېيىن مەن ھىدايەت قىلاي دېگەن بولسا، ئۇنى ئەينەن ئاشۇنداق قىلىپ ئىسلام دىنىنى كىرگۈزۈپ، ئەمەل قىلىپ، شۇ بويىچە ئۆلۈپ ئاندىن كېيىن جەننەتكە ئەكىردى دەيدۇ. مۇنداق قىلىدۇ ئاللانىڭ ئىشى. ئۇنداق كېيىن ھىدايەتنى مانا ئىسلام دىنىغا مانا كىرىشتە، مانا ئىسلام كىرىشتە مانا ئاللا تائالا، ئۆزى خالىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ ھىدايەتچى قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، وما تنفقوا من خير. ۋە ئانداق بىر نەرسىكى ياخشىلىقتىن بىردە بىر ياخشىنى ئىنپاق قىلدىڭلار، ئۇ سىلىنىڭ مەنپەئەتى ئۈچۈندۇر. نېمە سىلىنىڭ مەنپەئەتىڭلار؟ بۇ مەيلى ئۇ قانداقلىكى بولمىسۇن، ئاللا ھەممىنى بىلىدۇ، ئەمما ئۇنى قىلدىڭلار، مانى قىلدىڭلار، مەيلى قانداق كاپىر بولسىمۇ، ئۇنىڭكى زىممىي بولغاندىكىن ئۇنىڭ ئۈچۈن خەير ئېھسان قىلدىڭلار. قىلغاندىكىن بۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇنىڭكى مەنپەئەتى سىلى ئۈچۈن. نېمە سىلىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ؟ يەنى نېمىشقا؟ چۈنكى بۇنىڭكى ساۋابى نېمىگە يانىدۇ؟ ئۆزۈڭگە يانىدۇ، نەپسىڭگە يانىدۇ. شۇڭا ئۆزۈڭگە بولىدۇ دېگىنى. وما تنفقون، ئىككىنچى، ئىنپاق قىلمايسىز سىلەر، پەقەت ئاللانىڭ رىزالىقىنى دەپچۇ قىلىسىلەر. بۇ يەردە ئانداق بولامدىكى، مۇنداق بولام، رىيا شەكلى قىلمايسىلەر. يەنى ئۇ ئاللانىڭ ساۋابىنى دەپچۇ قىلىسىلەر. ئەمەس، ئۇنىڭغا غەيرىنى قىلمايسىلەركى، دۇنيانىڭكى مەقسەتلىرىدىن بولغان، بۇنداقچۇ قىلمايسىلەر دەيدۇ. بۇ، وما تنفقوا إلا ابتغاء وجه الله دېگەن خەبەردۇر. نېمە مەنىسىدە؟ نەھى مەنىسىدە. ئۆزى جۈملە خەبەر بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى نېمە دەيدۇ؟ ئىنشا. نېمە دېگەن گەپ؟ سىلەر ئىنپاق قىلغان ۋاقتىدا پەقەت ئاللانىڭ رىزالىقى دەپچۇ قىلىڭلار. ئاللا ساۋاب بەردى دەپ قىلىڭلار، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇنىڭكى يەنە بىرسى، سىلەر ھەر قانداق نەرسىلەرنى ئىنپاقلىق قىلغانسا، ئاللا ئۇنى قىلىپ تۇر، ئۇنى مانا ئۆزۈڭنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، سىلەر ئىنپاق قىلغان ۋاقتىدا پەقەت ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ قىلىڭلار. ئۈچىنچىسى، وما تنفقوا من خير يوف إليكم وأنتم لا تظلمون. ۋە ئۇنداق بىر نەرسىگە ئىنپاق قىلدىڭلار سىلەر، بىردە بىر ياخشىدىن. مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى سىلىگە تولۇق بىر شەكىلدە مۇكاپاتى ئۈچۈن سىلىگە ئۈچۈن بولىدۇ. ھېچقانداق ۋاقىتتا مانا دۇنيادا قالغان ئىشنىڭ ئۆزى ئۇ دۇنياغا بولسا كاملاپ كېتىدىغان ياكى ئۇنىڭ لايىقچۇ بولمايدىغان ئۇنداق بىر شەكىلدە ئەمەس. سىلەر مۇشۇ دۇنيادا ھەر قانداق ياخشىدىن ئىبارەت بولغان بىر خەير ئېھسان، مەسىلەن، زاكات ۋە ھاكازا بىر نەرسە قىلسا، ئۇنىڭ مۇكاپاتى مانا مۇشۇنداق، مۇشۇنداق دەپ بەركەتتىم. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا كاملاپ كېتىدىغان ئۇنداق ئىش ھەرگىزچۇ يوق. نېمە ئۇ؟ ئۇ نەرسىلەرنى تولۇق بىر شەكىلدە ئاللا تائالا ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئۇ بېرىدۇ. ھەرگىز غەمچۇ قىلماڭلار. قېلىپ قالامدىكىن، ئۇنتۇپ قالامدىكىن شۇ دېمەڭلار دەيدۇ. وأنتم لا تظلمون. ۋاھالۇكى سىلەر ھېچقانداق زۇلۇم قىلمايسەنكى، سىلىنىڭكى ئەمىلىڭ جىق بولۇپ كېتىپ، دۇنيانىڭ يۈزىدە ئۇنىڭ بېرىدىغان مۇكاپاتى ئازلاپ كېتىدىغان، ئۇنداق بىر زۇلۇمغا ئوخشايدىغان بىر ئىش بار. ھەرگىز بۇنداقچۇ بولمايدۇ. سىز بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ خاتىرجەم بولۇڭلار. مانا كەم قىلىپ قالسىلار ئۇ نەرسىدىن بىردە بىر شەيئىنى. ئەمدى بۇ يەردە ئىككى جۈملە تەكىتتۇر ئەۋۋەلقى جۈملە ئۈچۈن دەيدۇ. ئىككى جۈملە قالغۇ. وما تنفقون إلا ابتغاء وجه الله. يەنە بىرسى، وما تنفقوا من خير يوف إليكم وأنتم لا تظلمون دېگەن ئىككىنچى جۈملە ئەۋۋەلقى جۈملە بولغان، وما تنفقوا من خير فلأنفسكم دېگەن بىرىنچى جۈملىنىڭ تەكىدى. چۈنكى بىرىنچى جۈملىنىڭ ئۆزىدىمۇ مەنىنىڭ ئۆزى مۇشتاقچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن، مەنىسى چىقىدۇ، ھەم لەپزىدە ئوچۇق ئاشكارا چىقمامىز. يەنى سىز قانداق بىر نەرسە كېرەك، ئۇنى سىز ئاللا يولىدا خەجلىگەن بولسىڭىز، ئۇنىڭكى مەنپەئەتىنىڭكى ئۆزىنى سىز ئۆزىڭىز كۆرىسىز دېدى. كۆرىسىز دېگەندىن كېيىن، ھە، بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئاللا ئۈچۈن قىلىشىمىز كېرەككەن. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەقەت ئۇ ئىنپاق قىلغان نەرسىنى كېرەك تولۇق ئۇنىڭكى مۇكاپاتىنى بېرىدىكەن دېگەنچۇ گەپچۇ ئۇنى كۈچلەندۈرگەن بولدى. شۇنىڭ ئۈچۈن كۈچلەندۈرگەنچۇ بولدى. ئەمدى بۇ يەردە بۇ نەرسە كېرەكنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، چۈنكى بۇ تەھرادەك بولدى. تەھرانىڭ ئۆزى، ئۇ ئىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە ئالاھىدە دېيىشنىڭ سەۋەبىچۇ شۇ. يەنى دېگەن گەپ، ئەگەر ئىنپاق قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن بولغان بولسا، ھەممىسى بىكار چۈشۈپ كېتىدۇ. يوق. ئىككىنچىدىن، شۇ ئىنپاق قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى قانداق قىلىشىڭىز كېرەك؟ ناھايىتى ياخشى، ھالال يەردىنچۇ قىلىشىڭىز كېرەك. قانداق؟ ياخشى، ئوبدان يەردىنچۇ قىلىشىڭىز كېرەك. بۇ بەك مۇھىم. سىزنىڭكى مۇشۇنداق مۇكاپاتقا ئېرىشىشىڭىز ئۈچۈن بىردىنبىر كاپالەت بولىدىغان نەرسە، شۇ ئىنپاق قىلماقچى بولغان نەرسىڭىز ھالال بولۇشى كېرەك. مانا، ھالال بولغان ۋاقتىڭىزدا توغرا بىر جايدىن ئاشۇ ھالال قىلىنغان نەرسە كېرەكنىڭ ئۆزى، يەنى ئىنپاق قىلىنغان ناھايىتى ئوبدان نەرسە شۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ شۇنداق مۇكاپاتقا ئىگە بولىدۇ. دېگەنلىكى ئۈچۈن، مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇنى ئالاھىدە يەنە بىر قاتار تەھرار قىلغاندەك مۇشۇنداق قىلىش سەۋەبچۇ شۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.